بقاي ابتدوا عليه no distraction بقاي حفتنا لخدو لفيك الله حراي بقى زي نتي سوق مزو عليه ذات قرب عن كافة خوين رغيبة مخنيات تصبو علال وي تصبو تاريخ كنقر كله زمس اللو نتنقر كزرقو إذا كل زي نري عندي حيكون النام بزيادة قلنا زا معلت زي أخبرت معلت سي بزعبا زحلف زنا توفاينت كما يقروتي ناسنت كم زمت استفلا زانتا خنسمعن بزعبو خن مهرن كما يتمي نيروت علامة ግን ኣብዚ መፅም ዶክተር ፀገዛት ጽቡቕ ጌርካ እኮ ትገልጽ ጸኒሕካ ካብ ዝተፈላለየ ተመክሮታት ሓደ ካብቲ መጽሓፍ ናይ ዶክተር ዓንደ ብርሃን ዘንበብካዮ ትገልጸልና ነርካ ጽቡቕ ኣነ ንባዕለይ ኣንቢበያ እታ መጽሓፍ ዝወፀ ነገር ከኣይብሉን እዞም ሰባት እዚኣቶም ዕድሜዮም ሙሉእ ተጋዲሎም ምእንቲ ሃገሮም ምእንቲ ህዝቦም ናጽነት ሒዞም መጽዮም ገናውን የገልግሉ ነይሮም በቲ ትምህርቶምን ብቕዓቶምን ዘጋጠሞም ውረድየ ብዙሕ ነይሩ ካብ ተመክሮም ካጽሒፎም ኣለዉ ሓሲዶ ከምዚ ነይሩ ገለመለ ክንብልሲ እንታይ ጭብጥ ስለ ዘሎ እዩ እዚ ኻ ቤት ፍርዲ ይኮነን ከም ሓቂ ክነግረኩም ስእልኩም ንዓበይትን ምሁራትን ሰባት ኣብ ዝመጽኹም ከተናእስዎም ከተቃልልዎም ከለኹም ዝሕዝን ነገር እዩ ጎተና ጽቡቕ ገይሩ ክዛረብ ጸኒሑ መጽኦም ኣብ ዝኸይምህሩ ከይ ትምህርቲ ተመክሮም ከይካፍሉ ከምዚ ዝኣመሰለ ዘለፋታት ስለ ዝመጽኦም ኣይንመጽኒና ኢሎም ዘንሰሓቡ ሰባት ኣለዉ ስለዚ እንታይ ኣታ ረብሓ ትረኽቡላ እንታይ ከም ዝኾነት ኣነ ክርዳእኒ ይክእልን ናይ መልኡኻት ኮንኩም ትመጽኡ ዘለኹም ኣብዚ ክርዳእካ ዘይክእል ይርዳእካ ኢኻ በቲ ሓደ ወገን ተለኣኩም ትመጽኡ ዘለኹም ብዝኾነ ግን ሕጂ ኣነ እታ መዓልቲ ከበላሽዋ ኣይደልን እየ ዕላልና ኩሉ ትኽን ሎም መዓልቲ ከነብዕሎ ዘለና ስለ ክብሪ ዛ መዓልቲ 24 ጉንበት ስለ ዝኾነ በጃኻትኩም እዚ ዘይከውን ዘረባታት ኣብ ዘይተምጽኡልና ስለዚ ኣብ ጥራይ ነዳህብ ጽቡቕ ውዒድና ኣለና ጽቡቕ ትምህርቲ ኤርትራ ንዘለኣለም ትንበር እቶም ክብሪ ዝሃብዋ ነዛ ሃገር ተቓሊስኩም ዘረከብኩምና ከዓ ሽምኩም ንዘለኣለም ክብሪ እዩ تخبروا له جزيخ ماتي of course حجي خبري رخبكم من علىكم كن كترق أبوكم سخنت رأيكم كملوا هزبي أستراخ خبري بزيادة خامسخاتكم تقالسكم عدميكم أب حركة في وتزحلفكم كبرنا عخاتكم يبقاكم جنبات عسران 4 نزل ألم كبيرات مبر زي خبري ليديبه سلازي زومكم زبلوكم مسخلو كالتفكا أنت تعالي صبوا إسلامتاي نتنجر يبلاشو ولو هاي ما عقتني لهم زجاجة خبيت فردي كونن قبل كأبو خلو نبدأ حرجون كومو خاصو زماتو أبيت فرد خيرا مخصصو أبزي يكونن حكنا تنتلي وان كوينو شبت إذا حزونا قتلي وين يغني لي Thank you good job sister بقاي دليتنا تدلي وعلك دليتنا لو ما عندي دليتنا ما تخلق مثلا رأي كل وقت دلينير كلهم عندي نجحر على اللقط بنكي حدا جبر لي دليتنا اللقطه بل أزمارنا حاوين نحراز دليتنا ما تأسك تركبنا هرح يا نصبياو عندنا هنقوي النمبر بزيك العالم دليتنا كابتوم نزل بروجرام كنجمر كلنا وقعي مس حربنياتات اب معالتي نصانت كيلنا زمدبنا بروجرام سبيشال بروجرام نايلو معالتي كابتوم كمهرونا يمدنا زحصنايم احوات حنتيا غصكا تد عنتوي تراهبنا نيرناينا قرب تاشمو بلا خمت مص نجراتني كنصبيا ينا صنيحنا نعان نيانا رد اي باشاين نخلتيهم دحيرهم كم زموصو فليتنا اب تثبيتنا صنيحنا ስለዚ እንድሕር ኣለኹ ኾንኪ ድሌትና ሓፍተይ ነማይክሞ ዳይ ውፅእ ክልቴና ንሓዛ ቁሩብ ነቲ ዝወዓለ ፕሮግራም ከጨብጠኪ ድሓራይ ካብኡ ተበግስኪ ከዓ ናትኪ ታሽሙ ነዚ መዓልቲ ዝምልከት ናትኪ መልእኽቲ ክተስምዐና ኢኻ ማለት እዩ
غوتنا يوا مصي الله وصي الله مسلني اتوت تولالاري الله سغاب شعوب حنت هاغراويت موزيكا اسمعنا فيلم ماي كيب مساحه صبوق سايسلو دلو يوا سغاب تمت ملكت جبر لي كبلا دا بلصنحان نبر انا هو تدالو دا This is our special day today. Proud of Eritreans. دخورة معلتي. تا تخورة عدينا كمان لك عبتا تخورة معلت عارفة. كبرت حاربين عدينا. صحيت ورا. لك عبتا العتب تسعة. Unforgettable day as yeah. زجر May 24 special Eritrean day as yeah. مساحيت ورا ثاني لو كله أملاح بسلام يقبلها حاربين عدينا كلهم حاربين عدتنا ذكور دلهم بزاف على لاي اسلامي كريستياناي ود والله دجا ود وصاي اي خبواغا اولكم باس تسمم مسيز والمجد زروا قديفنا انصاتيرنا سرحنا نسرح سب يا ازمارينو حب تعمت وينها تكون بطعمي غوتنا مصيم خلو دليتنا وديبا صنيحه ولا دكتور جبرو مصيم خلو عوات كلهم كم سبيكرز دليم نبركا كم تدوا على نمشوتو ندي شاي بزي بزي حوس غزاد امو نمشوتو ندي دا دكتور جبرو عند له وعلنا عندنا سغاب تعصوا هذا بلاك يجبر انترفير يجبر زي ناي زغزا كمزي انت غاتبلو بزا حدش كيدان دولو نمشوتي زمقر حدش وين تسرح دولو يدمسل بقى بلو اني دليتنا حفتين قعد حد مصاخي باخي جمرينا دكتور جبرون دحري دليتنا هتكتليخا مالتيو كاب كلتيكم بزح كم تقول غزي نمهارو لومون بزح كم نمهار زفلط زامن يا دليتنا حفتي نزي نايلو معد بروجرام وقعي مسحار بنياتات ام معلت نصانت إلنا كم سبيشال بروجرام حيزنايا وكنسرحلو وعلنا بزناي تورونتو قواصرا درجه ساعه 9 ناين غوي جميرو بناي برلين ساعه 3 مالتيو كاو جميرنا خا سغا حجي نهل ساعات كندي كوينلو ايتنو درجه ملو معلتي كيدنا لنا صبق وعلنا لنا مالتيو استفعلالي ممهران نيرومنا كاب 30 دقيقه سغا 45 دقيقه زغون يحسب ملؤخته محلالف إنا نبل صنيحنا حدا ابتي بزعبا زي نصانت بسمع سمعيتات ابجد لي زنبرو تمكروتات كاو حليفو خا اذا حج زلو ملكي املغاسو كغبر زلو تغبارات ويا قال سخ تغبر زلو تغبارات زح ملؤختات يخ محلالف وعيلو مالتي اب سلستو يزتكره ككاب خبابيو ينا اخنا بالوعيلنا ابجد لطراي زي كونه حفاش ودبات زنبرو ناتهم وعلو كنغرو وعيلم تناتهم تمكرو نابزو ولدو حلف زياده تمحايشو سرحلو كالي بزتفلالي بوتا زنبرو ماسرت زنبرو كاب ايرترا وصا زنبرو كمز ناي بعلاز مارينو ناي بحق زي تصبنا يا وقت اشم كوين صنيح مالتيو ببزح ملكوعنا انصوعلنا كاب دكتور جبرخا كمو عنتوي يغلصو نيره ننصانت كدلو وفيرو نصانت كيرخبه جن اغاطامي ابتوعلو تماريهو دكتور جبره اب مጨረሽታ موص زيبلو علم بقاኝ ولا شمون بعلون كم زحبرو اب علم بقاኝ تاسيرو دحراي جن تاخدليا زوفر نصانت مصيا كابتي كوصا زياتو سلازي تاخدليا زخده دحراي جن دليا رخيباتو سلازي ازيتات ناخنبل وعلنا مجمرتا اني حفتنا دليتنا نا مدرك تمص كعدمي مالتيو بدحريو خا دكتور جبره ساون كومو كتب لنا خا مالتيو بناي كلتيهم كا ازنايلو معلت بروجرامنا كنزازموينا مالتيو مጨረሽታ سلازي مدرخ نحفتنا دليتنا Thank you دليتنا حفتي ما باغي
كي كملكم كلخاتكم رحوس ناي مبل 27 معلتي ناطنة تقبر لنا اسمع لكم ده حكي انت الميكروفون ابي اني رتسمعنا لكم سمعك لنا اوكي و27 عامت غيرنا مالتي دحر ناطنة نخلخاتكم كام رحوس ابز معلت زبصحنا موبل كم قديمه سمعه ادينا صحيت برخي قبل معلت مريت قالوا معلت مخدها ملختي متس كله استقالت اللس ما قبري التخاجرات زيت رسع معلتي نعم مالت منقست السماء ورسة نعنا خاني نتا حيلي صنعات نتا نيك ألسز نبري دليتن ونن كتوريا خنقطلا أملاخ حيلن صنعات نهابنا هنا نبل وخنسمعو صحيح عندي حجة قرب زم مقدمهم كزارو بتصنحوا يحواتي بصوتي كزارو بتصنحوا منهم سميعيهم تتصاقم كل جزء قد لي ناطنت قال خنبل كلنا اسكاب حجي كم ازوتيرنا خنا ابزي بالتوكات ولا بزي كنت سمعوا ويك مهارزقن بهالز نبر كل جزء انتي بسحبون تسب اتححمقوا تتنجروا نسيو سبز كب نسيو تداشمو حدي تحمق نتي كله طبق استجبر نجر نت كله استجبر تعري قنطر أبيكاتا نححمق وسيدكا سالا إساس تسأنا يلن عبزس لزبصحنا حجي نعود رأينا هنقلت نعود رأي كم زنيرو تخفكفو زنبري كل جزء ناب حدا مندي وين حدا سراح الكهات بقسك لها وين حدا علامة كده لها كل جزء ستن لمن نسيفي صنحكاني قالوا حما قالوا طبق قالوا نينا حسكا تقتل نينا اخا زيادة قدامنتي بكاتسرحلو نينا اخا تارجت تقبر نسيو تي كاندي اقداسي نسيو خا ابزي ناطنتا بصحنا مثلني ثورة إرترا حماق ينورونا يكون كنزو زلخو كله حماق قالو صبو نيرو كله نيرو كم زقون تاريخ سرح كله خمي نحنا فلياتا يكونن كله بتصو كوينو جين بتصو كوينو كله بتصبو نيرمو بتصبو تدمديمو كمو زبل سب يلنا بتاريخ كا يلن ولا ابو وش تغزانا تريناوين حماق نطبقون حسكا هتخيد جين تعلامها برينسيبل تزوجك تي فوكس كات انت زي سعيد كاجين كل جزء نتي حماق دا سعرك وندا ودقا ندا بدلك يا خاني اب عاود كتب صح تخيل كمي ولا تمرت تختمهار ديغريخ توسد كتكون كاسي تاع علامات بتصح كندي حافن كوفن كندي مترافن مديابن ديبكا خمود انت نخيس تبصح تاع علامات بتصح تقارلاي هزبا قنبار تقارلاي بحافشو هزبا قنبار زي خونا خاب تقارلا حرنت كله صورة ارتراخاهم ينيرو كجمر كله ببرتاوز بألس جميرو دحراي نا بوليتيكا نا بوتادراوي وي ببرت قتيلو كندي حرقوت قوتن لعل تحت النيرو ين علامو سلزي سحاتي قداموت اندحالفو دحروت انداتكوهم ابز ناصنت بصحنا مالتي اجي ناصنت كبحال كله بزح عندي تخفيلو اجي كرغروكم اللي وين خنغركم ايدل نايول قسب ناي كله زبر كسي حفاش دواتو تغادلايو اتي زقلبه تزغواسي تزحابه اتي زخدنه اتي مستير زقبله ناي كله دموري ابزنت ابصحو كل سب كاني علامه سلاز غبري بزبصحو كل سب بتازل تعقمي سلاز تعريو اتان أربطت نشعو شماغلتات ولدناوين ليتن معلتن تاز خغبروا زخلو تمهليلهم بلبهم تمنيهم ما نزاناتنت كتمص اتبرك زلوخ اغويلا تسويلا عصم خسكيسلا ناي كلنا دمركا ابزبتحنا اجي نزاناتنت بنيش سلي غيركا خطريا مفتان قنوع يكونن بدحرنا صنت كان تامتيو نسخم بااتيوم با خيتوهالكا اتي زلو توم سوات حليفهم عندهم اتزلوجين ناي كل سب دلي ناي كل سب تران حلفنتني ناي حدا زترف يكونن
ناي كل نايتي تقارلايو نايتي شعو استولد حج من سيزلو ناي كلاتنا حماق سلاز سعر رخاني ريهم لهم حدواي حجي يحزنني مبل إسران شو عطن عامتي ندقنا نتا ريت شجرنا ندقنا نعاخنو كوماسع نعان دابلنا كنو علومي أب سدت زلو بدت أب أسرت زلو بعد ما أسرت زلو أبيت ما أسرت خوي الناس نزي أخن جبر زي ما خالنا نزي أكوا بحنساب كنو زي ما خالنا زي تزحزن زيو عامت ما كم زخنبل زربا طرين خونا لنا عدي زربا خاني عبزت صحنا خمسة بلوس إسران شو عمت حالفهم هلا جي إسران حمشتن إسران شو عتن عمت كنبل كلنا خمزيلنا دقنا دخن جبر كنبل تقلل قدافو توش تزلو يقبر له حكي يفتن له يأسر له يقتل له ينال لنا خندي نسمعوا لنا انت يقبر له بعمو كل نجار قبرالو ما تهزبنا أوش تزلو يتسكت يمهلل أبياري يأسر حنساوي قرعات وطخمة باي كم باي حاجة خاني ريخهم هم نايقربا نايحجي نحنا خان أبزي أنت نقبر أنا لومي أطبق كتب الله زلي كلنا أبزي تقارلاي زنبر لو قال زنبر بفلاي تم تقارلت زنبرنا بفلاي نحنا بفلاي نحنا حجاني نخال سبكي تنكفكو ناتنا دخمتات كبل إذا كله شجر حليفنا وطينا ماتي سالا بصوتنا أكنداهم يلوم زحلفلنا نحنا خا كابتوم زتقارلوس نتأركا وطينا مالتي بزحي تسويو بزحيو سنكيلو بزحات كالا ألونا أبقانيو زلو أب ما حبار زلو بصوتنا خا ألو كمانا اقروا موطيهم كهادمو زي كالو أو استرفوا ألو بهوتهم بعينا وافتيتهم زرينا زلو خمان قدفهم تم كبيرنا يمزمتنا أبزمتنا جن كلنا ننابرانا قفحنا زنا يدق شكور مكيرنا درجة كمتي كبو نقبراي لنا نحنا بنا تقديفنا يمزمتنا بسالهم دوي الناس لزلنا ولا أقوى بزنها بمبر كقدفنا يبلون وسترفي كاو زخف أخاني كم زبلكم انتم عبيت ما أسرت اللون مسانا بتصوتنا عندي نحنا وطينا نحنا أبزخنا أسكتنا هنحلف كم تأشمو نحنا كوان بيننا بزي تقرنيفنا حنت نقرت نقبر زي ما خالنا كل زي التحساس بني دكاس وين زخلني بفلاي نحنا هنقبره هيكالنا زي كلها بدك لها تقارلاي بفلاي اتقام ميدا زمت تقارلاي وطيام زلو بسالو مابزي مهلاونا فليتنا نفسنا خنحكخ تا مدقسيتنا تا لمس مدقسيتنا خنخركوحا يقبأنا بل نحنا كمتنا يقدم ابنت كنكون ديم خالنا وخبيديو قليل يكوننا بدقهن كاسعونا الكاتبل كن بوحدو كنفتنا يقبأنا يزل بونت خولا يقبرنا نكوي نسمعني اتقال حفاشو دوات زنبرو خانيرم وفيات حفاشو دوات هابز دقة زنبرو كيتم دقفت اليوم قلدينا نزلنا سو قديفنا حجي نزي دنبا فتحت أكيب زلو كوم غيرو يكونن نزي ناتنا تامتي ولا تحفاشو دوات من كله كابت زنبرو تمرتيت أقواريتو كابت زنبرو أتوت أقواريتو لكا كمت تقارلاي ملو جزيو أو في ملو لبو قلبون نتصوراس لزبركتيو أبزي تبتحو ولا تحفاش دوات نمر اتخلق حجي من إسيالو ما لازم بلو من إسيكا تمالي أقول قلوت كان له حجي ناي كالو قديف كان أقول قلوت كان ولا أقول قلوت ريخم وخما من إستلي عدلكم كوينو تصبو عدل زيقات أمكم موتن مسواتن مقصلتن كا تعينكم مو ريخم وخامتهم كندي كرتات دي حسم مخانو ريخم مومتهم ريخم مومتهم كندي تهم مساتهم كا يعرفتهم دك جزاوتهم بمهارتهم حواتكم كبيركم متهم سلازي عبد الجمتنا كان لا جزيز قبلنا نسوم وتيمو نحنا عملتنا إنامو ببزلنا يطفينا نزت هيوتنا يدقي نزت ديمقراطينا يدقينا ما أرنا كنت أفدي زلنا أبو أم أديهم حفتهم دقومكو علو يرينا علو صباحنكو كنريهم كحفرنا
صباح نكون احنا وصينا نساتو مابكم ملاهم كوجحي زي وجح ليت يلن كوجحي برقص زي طراطري ابزي اخوينا جين اتقيتنا حنت نجر ما كنتز قبا نقبر زي مخالنا بوحدو እቲ ኩናት ስራኤ ኣካል ናይ ሕብረተሰብና ብዝደገዘሎ ካብኡ ካብቲ መሪር ዝመፀ ዝግባአና ስለዚ ገበርና ብእውነት ክንሓንኽ ግባአና ዝግባአና እኹል ኣይንገብርና ዘለና ባህሊት ያኔ ተንገብር ምኽኣልናዮ ምበፃሕናዮ ምላይ ኻኔርና ኣብዚ ደገ ብድምፅና እንተዳ ክንቅይር ክኢልና ኣብቲ ውሽጢ ዘሎ ንዕኡ ተስፋን حايلن إنا نخونه نسو يفتن يزرلا أوش تزر كتن جبر يزر بعام نحنا أبدك جزلنا إنا تليمنا زلنا أبدك جزلنا جين تليمنا تا خوينا أبزا سلام وصل فينا أو نبل بدحري أخا سبنا نابرو في حوا حج جنزب كنكب حج هنهبتم رأينا زي عدنا يكونن حكي فرقو قلنا ترميسو تبغتي زخلصي كم زريسا قوتينا نخيد زلنا هم جرنا نصدقهم ينا خازلنا نحنا ريستينا قصينا نخيد لنا فرق نفسنا موتي زلو كلنا حاوينا بحنساب أبينا هنكيل كنستمع لنا حزب لنا هنقبر نزات جويا زلنا صنتنا نعاء كنملسا هنكلالنا نعاء كنملسا زي ما خدنا جن ناي بحكي تحمقنا نفسو كف عمت معلتنا صنتي لنا بدحريت كمبيوتر تدبلنا خنزلنا هنحالفو هنكلنا نفسو كف عمت نفسو كف فشلت كنا خنريو يقبأن الناس زقبأنا أين قبرنا لنا أنا نايلومي كم زيات راي ماتي كم زي أخبل راي زخل زقبأنا أين قبرنا زلنا هجي زقبأنا هنقبر بوحدو أبزاد الجزلنا دمت صنايناكو أبزكوا خبيد براتات يتبهلنا وارديا وصاي تبهلنا أين وتصنيناكو تأميخا حدا راي تبهلنا متصقوب كبدنا أبسالونا خوينا كنقبرا زي مخالنا زي أبحنساب كنترنا في حجي ناي كل ما مخنيتا خنمتنا ودبات نقدفو ودبات قديمهم كرناي زنبري دكتور وين قالت نيرو جي ولا ودباشاوين متي نيرو قدناي ودبات دو قال دو اسو غزي يكونن كو حجيبونا ناي ودبات ناي قالن ززارو يبلون كم حزبي كم هاجر نطفى لنا نحنا خاني كم زبلكم بوحدو زي او زنبر خاني حلنا خلونا له أكندنا سواتنا قبيرنا متينا لنا أكندنا زموتو قديفنا متينا لنا لكع كمتنا يكرمي أبقد لزوري بتعينت أقول قلوتوين لكع كم يوم كتيلومنا أكندهم حلف يوم يوم أبزي أمس متناجين رسعناهم جن إساس رسعوهم بتصوتوا رسعنوا نحنا خانتهم بتصوتنا رسعنا مالنا نحنا حلفنا نقبر أبزيا متينا نخستو متيو خستو خمزن ديجرو إنا إدنا واتاويتنا نخستو دو متيا مالو عند برهان كل عالصني حو قالي بجح مالت أنا انتي قبر الله هنا نفسنا نحتت نساتو متيا مالو كنوين مخالوهم وندقحتو متيا مجينا له قدي فما متيا مالو بتز جبرو تصدم مات كلها أنا جيجاي نبرنا مالت يكونن نفس فكرنا ما نحتت كلها قال لنا أبقى تجيجانا جين أما حيشنا خمسة تخوينو تاجيجانا فليتنا نخيد تزي كونه نايسب وات أو نسخة خمس غير كده نص ده أنتي بدحري تطريفنا له نهلا كوا عشرين جوعة عمد كوين كوي زين يشتي حمشتمي حد مشتمليون شدي مليون زي بتصح حزبي كم زيلو تواتاتينو فح حلو فقدوا داس بعلنا نتكتكل نسخة نايكستو بهاي مانو تاين الرخب بايتوين الرخب بقلين الرخب فح تنقرح ياتي نازلنا بكل يو اتينا انتي متبتين ناينا زحزنا باتاتنا ينازلنا إذا سلزخونا حجي كما يجرنا إنا انترنف نبالنبر نايكستو جيجا نايكستو كمتي أقدمهم كلهم تصنيحهم جيجا زجبري جبن زجبركو صباحنكو كن نعو حق خنا متصدي كنا نفتحين والزلنا انتايدي أبتفتح قا زمن لتيلن زبدل أطعي بت قوامنا هجي بونت تا فازلا تا قوام مبالة تهاجركو الله صباحنكو عاتي كيادي تهاجرين بدم تندقة بعصمتي تسليمة عنهت اللي دويلة مت يا هاجرنا ما ناي كلها ناي كل إيرترا وهاجريا هجي تهاجر علاتنا نزيئة حق خنا اللبسة حق جرا بحقه كم نما حادر كم جبراجين
ዝነኣሰይ ተሪፉ ዘሎ እምበር ሕጂ ናብዚ ክስተያልዕል ንዓብረት ኣልዕል ንዓናብራኻ ግድፍ ሓዳርካ እንዳገበርካ ገለኻ እንዳገበርካስ እዛ ብሓንሳብ ተጠርኒፍና ክንዲ መልሓስ ጥራይ ኮይና ንክስተወዶ እዞም ክስተንድዮም እዚኦም ክስተንድዮም ከይተባሃልና ብሓንሳብ ኮይና ኣብዚኣ ባሕር ኮይና ደው ኢልና ነዚ ስርዓ መሳርዕ ናይ ህግደፍ ኣብ ዝደገ ዘለዎም ጠጠው ክነብሎ ይከኣልናን ስለምንታይ ኢና ጠጠው ክነብሎ ዘይከኣልና ብሓንሳብ ስለዚ ስራሕና ኢና ኣብዚ ደገ ፍጹም ክንቀሳቀስ ኢና የምተገበኦ ነይሩ ግን ሰላስን ፍናና እንሄለ መመሊስና ክንዛረብ ጥራይ መልሓስና ናይ ምዝራብ መልሓስ ጥራይ ኢና ኮይና ብግብሪ ግን ሓንቲ ነገር ኣይንገብራና እዚ ክንግምግመሉ እንደገና ሎም መዓልቲ 27 ዓመት መዓልቲ ናጽነት ክንብል ከለና ተቀዲምና ሕጂ ሳዕስዒት ኮይላ ገለ እሱ ይኮናን ክንገብር ዘለና ሕጂ መብጻዕና ንሕድስ እቶም ጠሊምና ዘለና እቶም ግቡና ዘይገበርና እዞም ምእንቲ እዞም ደቂ ስውኣትና ስድራ ስውኣት ቶም ተሪፎም ዘለው መብዛሕትኦም ከዲኦም ዘለው ከም ትሪዎም ንሶም ከይዶም ስደቆም ወለዶም ከይዶም ስደቆም ከማን በብሓደ ከዲኦም ዘለው እቶም ኣብ ዓራት ገዲፍናዮም ዘለና ስንኩላና ገና ጌርና ነቶም ኣብ ጸልማት ዘለው ከዓ ሓደ ክልተ መስመር ወረ ተውፀና ብሓንሳብ ተጠርኒፍና ነኣብዛ ከመይ ጌርና ብሓንሳብ ድምፅና ንስምዕ ከመይ ጌርና ብሓንሳብ ኣብ ዝደገ ስራሕና ንሰርሕ ንሱ ንሕሰብ ከይተዋናጀልና ምውንጃል ኣብ ዘብፅሐና የብሉን ኣይሰጉመናን እዩ ተዋናጅልና በፂሕና ኢና 25 ዓመት 26 ዓመት ኮይኑ ካብ ንዋናጀል እንታይ ጌርና እንተልካ ግን ኣብቲ ግብሪ እንታይ ኢና ጌርና እንተልካ ግን ኣብ መወዳእታ ዘረባ ጥራይ ኢና ጌርና ሕጂ እዚ ናይ ዘረባ መዓልቲ ብልና መብፃዕና ሓዲስና ንኸደሉ ንስጉመሉ ብእውነት ክንጥርነፍ ብሓንሳብ ክንሰርሕ ደው ኢልና ብዙሕ ግዜ ብዛዕባ ቅዋም ሕጂ ይመሃርን ግበርን ኣሎ እቲ ቅዋም ተመፅዩ ኣብቲ ቅዋምና ኩሉ ነገር ኣሎ ሽዑ እቲ ዝግብኦ ብኡኹ ባህሊ እቲ ክዝኸክሓስ ግብኦ ክሓስ እዩ እቲ ዝግብኦ ክፍረድ እዩ እቲ ገንዘብና ዲፋሓፋሕ ኢሉ ዘሎ ናይ ኤርትራዊ ገንዘብ ናይ ሃገርና ገንዘብ ክምለስ እዩ ብቅዋምና ደረጃ ኩሉ ክንገብር ንኽእል ኢና ሕጂ እሱ ክንገብር ግን ኣብ ደገ ብውሕዱ ኣታ ንሪኢ ኣለና ብእውነት ኣቶም ብፆት ኣቶም ኣሕዋት ኩሉኻትኩም ዝዓበኹም ዝነኣስኩም ኣብዛ ደገስ እሳብ ምሕሰቦ ኣብዛ ደገሲ እንታይ ኢና ኮይና ኣብ ሓንቲ ዳስ ኣጉድና ኣብ ሓንቲ መጋርያ ክንመሞቕ ዘይንኽእልሲ እንታይ ኢና ኮይና እሱ ምሕሰቦ ምውንጃል መፅናሓልና ብሓንሳብ ኮይና ገለ ንግበር ንዓመታስ ካብዚ ፍሉይ ነገር ክንገብር ክንክእል ኣለና እምበር መፀ እንድዒ ኣነስ ብእውነት ዝዛረቦ ከማን ጠፊኒ እንታይ ክትብል ከማን ዝገርመካ ዘቐላል ነገር ብሓንሳብ ኣሕዋት ንኹን ምባልሲ እንታይ እትፅግመና ዘላ እዚ ዓብዪ ፀገምና ኩሉ ነገር ንግደፍ እሞ ከምኡ ንግበር መብፃዕና ንሕድሰሉ ሱጥራይ ክብል ዘሎ መዓልቲ ወላ ሓንቲ ተዳለኹን ብደገ ምስ በዓልኪ ኣይተሓዝለይ ሓንቲ ነገር ብዙሕ ግዜ ሎም መዓልቲ ብዙሕ ግዜ ክትዝከረኒ ዝወዓለት ኣብታ ናይ 24 ጉንበት ሽሕን ማለት ቅድመ 2 መዓልቲ ቅድሚ ስመራ ምእታውና ሓደ ንእሽተይ ምሳና ክጋደል እዩ ዝመፀ መሓሪ ቱርኪ ንብሎ ዝነበርና ሽዑ ወዲ 16 ዓመት ገለ እዩ ነይሩ ኣብቲ ግንባር መንጎ ደቂ ኣምሓረን ንደቂ ኣምሓረ ሰንጢቕካ ንስመራ ተኣተወሉ ኣብኡ ፈንጂ ተዘሪኡ ነይሩ ዝከረኒ ሽዑ ተወጊኡስ ክልቲኡ ዓይኑ ጠፊዩ ኣብቲ ዝነበረ ናይ ሕክምና ምስ መፀ ጠፊኡ ተቢሉ ሕጂ ንእሽተይ ምዃኑ እቲ ገለ ኩሉ እንዳሓዘና ድሕሪኡ ተኽሲ ኮይኑ ስመራ ኣቲና ተባሂሉ ዋዕዋዕ ምስ ተባሃለ ንሱ ኩሉ ሰብ ብረት ኣልዒሉ ትኩስ ነይሩ ንላዕሊ ናይ ታሕጓስ ናይ ገለ ኢሉ ብትጎልጎል ብፈንጂ ዝነበረ እሱ ካብቶም ውፅኣት እዮም ብዙሓት እዮም ከምኦም ኣብቲ ጎልጎል ዳርጋት ፈንጂሲ ብሰብ እዩ ተፀሪጉ ሂወት እንዳተኸፈለ እዩ ተሰጊሩ ድሕሪኡ ዕውር ኮይኑስ ክልቲኡ ዓይኑ ዓዊሩሲ እንታይ ከም ዝግበር እንታይ እንትክሱ ዘለዎ ገለ ምስ ትጫውጫው ገለ ቢሉ ኣታታይ ንገሩኒ ገለ ሕጂ ኩሉ ሰብ ዋላ እግሩ ብሓንቲ እግሩ ጠልጠል ዝበለ ድዩ ትገለ ድዩ ኩሉ ሰብ ቃንዙን ገለ መነን ረሲዑ ወፂ ንሱ ግን ፀልሚትዎ ናብ ዘብሎ ኢና ይጠፍአኒ መን ከም ዝሓትት
أجد هنو أتا يزخون زلو دحري زستبهال اللي يرخبنا سب فنطاريا حاجوس نقلن تأتيو دحري هذا بلس أجي ذكرني حزاب بلس أتا ناس منت كوين اسمرا تتحيزا قال كنقركم ما يخليني تاشمو تقليتو قال مالي وي نو بخاتيو تاشمو خوينو دحريو أي راخون كل تعينو عين صور كوينو ما نتشعو يشتكوا العي جسوا أبقليه اللي خون ما حبروا ينابقله اللي خون نحنا كل خاتكم تذكرون هم قال يوم أمتى يقدفنا مالنا نو كما يالو زياتهم من زحزنو خامو لعين انت يا قبل بزحات بونس أبقى أنا زلو عدا أبقى أنا زلو حلفنت أي وصلنا كبل تراي زخل نسا تراي زلو مو نسا نكبر بجهاتكم عين دكس إذا تعمنا يدقي إذا مكرنا يدقي أي دناقرنا سنتاي نعنا وبزي لنا أنا خمول كاب زي الله خو بزي أخوينا أريقا خموت وي حمي محمود دب زي الله خو الحنتيق مخون كنيري هن ندعي كم سب حلنا ندحريت طمتنا بالمو حلافنتنا أمامنا نين زنقاء أبزا معلت زي أخوينا نبصعنا نحدث مو زوم كلهم أبدحريت كديفنا يمزلنا ناطري قبل زخل يقني اللي تنلكم سمعكمني وريد اللخو ثانك يو دليتنا حفا انقع كمان يتدالخي تتدالو خمس غير كيما قرب كيون كمان لو معلت زبلصي بطعم صبو بقى تبال زغبو تي كنسمعو زغبانا ملختي هي اسمعكنا دليتنا حفتي زي انا ون حدا غزي زكي تدالو خو بصالن مسلن خمس دحر كون كوينو زي مدلاو زبال ناي بحق صبو قستاي دست بال تاشمي بسمعيتي تزارب صنياكي هذا غزي سي تداليخا تبصيخا تسمعيت تطفئ مور نابتي كتقبرو زلكا طراي تتكرمو كستاي عينه تقرب يخانو سب كسمعو زلو يخا تقرب كن سمعيت ورئ دلو اب زخونه يكون نقبرو برزنتيشن وي زربا بزح غزي تسمعيت نسب جس موف تقبر سلازي نحنا كابت قالات كنلعلي تسمعيت كنا نبب صنحنا خوين سمعني انا توشت او سمعيت كي خدب صنيح كابتي بلسان كوص صنحه سون صبو تزارب صنحك كن ابت قالات كن سمعيت نيرو ناي بحقها انا بوغني بوشت اين كيف معناتو نزونه يا بزي مدلاو سل تصوعنا كنحناون زونه تاشابناكي يريتنا حتت كن كا يا حدا غزي كل غزي صراحه صعق سلو زلو تخوني لنا نحسب يغني لنا بزونه يغني لنا ناي بحقي هوغنا هاوي قدنا تايكونن قصراخ نقبر قالك نقبر عيدلنيو اني تايم كل سرعنا ايو زياتا زقلله تاكو خنت زبلكو ايو ولا حنتي تاشمي خنن ثانك يو الله خو دحان كصنحي دحريكا قالهم تتنكف احمد سيخديب اوكي جون دكتور جبري دكتور جبري دكتور بايزوي بزقات امزي اذا كل نقبرو زلنا بزح غزي نرسعينا زما محاضرت دنبال زم ادمينات جلس نرسعينا نبزحات كنا مسجن كلنا دايما مسجنو سبقنا لنا اذا كل لو معلت نوعلو زلنا معات ساعات ينادفينا نحنا نتقايرنا ندبلنا هنا حدا سبقنا زو كل دسند كوفيلو كيتفالي خابتناي ريكوردينغ الله سنيتنا دوتكم ناي بحقي بشم كلها انا خمس جز غبويو اسكي بجاخاتكم معود راي حجين ادمينات زي وسخ نقل زي وسخ سنيتنا دوتكم ناتو حلافي اتو يوحنس حونا غونن يزروم كل غزي بروجرام كندالو خلناس نعو كم تحز وسيدنا ادمين ايكونن سبزي بمحدار ايكونن قال يكونن كن كابتي ابزز لنا نسرحو سراح نلعلي ناب حزبي زفالط ناب حزبي خمز بصح زغبر زرغح اذا ابز غزا ميتي غلط سمعو خلتي ميتي سمعو اشحال سمعو وزغنا دلو حونا اتيوسي اسك كل خاتكم ايضا نو كاون لعلك نغبرلو نخل تزلو نادس ببلن كن اسكتا ابيدنا تركب كل غزي فين بلا عنبابا اساسك بجاخاتكم ايتحمقوا سنيتنا.com بزدخ على متن ان فاكت قال
ሓደ መዓልትስ ፕሮግራም ክነውፅእ እዚ ሰብ ናይ ዝሓውሓሉ ዝኽእል ገለ ነገር ክንገብረሉ ንኽእለሉ ኩነታት እንተሎ ኣብኡ ሃሰው ክንብል ኢና ክንዛረብ ኢና ሓደ መዓልቲ ግን ንግዚኡ ግን ዝገበረልካ ሓደው ንገረሉ ሓደው ግበረሉ ሓደው ንገረሉ እንዲሁ ክንገብር ካብ ዘይከኣልና ብብርግፅካ ተቃልስናይ ኩላና ኣዕማም እዩ ግን ሽሙ ከይተፈልጠ ብዙሑን ድምፁ ከይተሰምዐ ብታሕቲ ሰሪሑ ኣብ ዩቱብ ትረኽብዎ ዘለኹም ብሽም ሕድሪ ጀግና ኩሉ ብስነድ ዘሎ ሰነዳት ብስኒትና.com እዩ በዛ ኣጋጣሚ ዝኻ ከመስግኖ ይደሊ ናይ ብሓቂ ልዑል ምስጋና ሓውና ዮሃንስ ሓላፊ መርበብ ስኒትና.com ሓውና ዶክተር ገብረ ናብ ማይክ ክትመጽእ ክዕድመካ ያ ናትካውን ዓብዪ ተመክሮ ክህሉ ከም ዝኽእል ፍሉጥ እዩ ኩሉ ግዜ ትነግረና ኢኻ ግን በዚ መዓልቲ ነፃነት ኣቢልካ እቲ ናትካ ዝነበረ መሪር ህይወት ንዕኡ ከመይ ጌርካ ከም እንዳሓለፍካዮ ብዓብዩ ከዓ ነፃነት ማለት ንዓኻ እንታይ ትርጉም እዩ ዝበካ እዚታት ዘተኮረ ናይ መጨረሻ ጋሻና መግለፂ ክትበና ብክብሪ ይዕድመካ ቴንክ ዩ ዶክተር وا سلام احوات من اي وعلكن حساب اتو الى نرجنا اوطيات نخاب دحري خاب اقاف اشمو خوينا مالتي صراح سلازنا حبتنا قرني كزارف صنحت معات راي سميع مالتي تعمدب كيفلط كوان اكشلي ابا زخونه حجي قوتنا كزارب يسمع زلخون صحفتنا تعيش مقبل كله مالتي سوري ندحر مالت دولين نحر نركم دلينكم تنوركم ونحبر كمالتي سوري قرب صراحه سلازواز عن القيسه نرى مالتي اوكي ويل اي موت سرب كما يخد اي فلطن زز مصلي الى خزارب مالتي انا ون كم زبلكايو غوتنا قني لي مالتي نخلهم تمدب سريعهم نزمعت زي كذكروا كم زي مدب نصاهم كمان اقداسي ايو مالتي نعيفلي ترجم يخعذبني كم ون انت قدلاي ዮሐንስ ማለት ስኒትና ወን ከምቲናይ ጎተና ከመስጉናይ ደሊ ምናልባት ኩልኩም አይተስተዋሃሉ እንትኮኑ ግን ዓቢ ስራሕ ዝሰርሕ ሰብ እዩ ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነስ ማህደር ናይ ሰውራ ኤርትራ ውን እሞ እስኪ ተኽብሩን ነቲ ዝገብሮ ዘሎን እስኪ ንዘክሮ ማለት እዩ ከምቶም ሕጂን ዝክሮም ዘለና ናጥነት ኩን ዝገበሩ እዚኦም ህልዋት ግን ከዓ ነቲ ናጥነት ኩን ንምግባር ዝኸፈሉ ምዃኖም ከዓ ክነስተባሃል ከም ዘለና እግረ መንገደይ ክሕብር ደሊ ሓደ ካብኦም ከዓ ዮሐንስ እዩ ማለት እዩ ስለዚ ደኺምና ከይበሉ ጠጊምና ከይበሉ ብዙሓት ዝቃለሱ ምህላዎም ከዓ ክነስተባሃል ون يحجزنا اي مالتيو ስለዚህ ስኒትና.com كاني بጣዕሚ ህጡር ዝኾነ ዌብሳይት እዩ ብዙሕ ይኹም ትረኽብሉ ማዓት ይዘለዎ ጠቃሚ ዝኾነ ንኹሉ ነገር ዝትንክፍ ንኹሉ ከኣኒ ብዛዕባ ኤርትራ ዝምልከት ጉዳይ ዝሕዝን ዘንጸባርቕን ስለ ዝኾነ ስኒትና.com ሲ ታው ሓደ ሓንሳብ ማዓልቲ صحو عدمكم مالتي مخناتوس مخسب ترخبلو تسفا ترخبلو كل ነገር ተሰንቁሉ ይሞ ከ እግረ መንገድ ዳይዚያ አክ ወስخدل ማለትዩ ኦኬ ሞ የቀነለይነት ዕድመ ማለትዩ ወል ናጽነት እንታይ ከመይ ኻትርዶ ከመይ ስማዓካ እንዲኻልካኒ ጎተና ወል ናጽነት ናይፍሉይ ትርጉም ይዘለዎ ማለትዩ ከም ኩላና ኻኹም እንበል ማለትዩ ስለዚህ ማለትሲ ብዙ ነገር ናይፍሉይ ዝጎ ምናልባት ብዙሕ ግዜ ስለተዛረብኩ ሕጂ ኣብ ደቂቕ ነገራት ክኸይድ ኣይደልን ግን እንታይ ስለምንታይ
ፍሉይ ትርጉምኩም ዘለዎ ምናልባት ኣብቲ ጉዕዞ ክትርድእዎም ትኽእሉ ትኾኑ ማለት እዩ ከም ዜጋ ናጽነት ዝኾነ ነገር ድሓር ከዓ ናይ ስነ ቁጠባ ተማሃራይን ናይ ስነ ቁጠባ መምህርን እንዴ ንሓደ ነገር ዋጋ ክብርሲ እንታይ ዝውስኖ ዝብል ከዓኒ ሓደ ኣካል ናይ ክትዝገብሮ መጽናዕቲ እዩ ማለት እዩ ሕጂ በቲ ዝወጾ ዋጋ እዩ ማለት እዩ ሕጂ ናጽነን ኤርትራ ትኸፍለ ዋጋ ብጣዕሚ ክቡር ስለ ዝኾነ እዚ መዓልቲ እዚ ክቡር ማለት ክቡር እንታይ እዩ ክቡር ትብልዎ ህይወትኩም ኩሉ ሰብ ነናቱ ክህልዎ ክእል እንድዩ በቃ ትዝኸበረ እዩ ምክንያቱ እቲ ንዕኡ ናጽነት ክውን ንምግባር ዝተኸፍለ ዋጋ ብጣዕሚ ብዙሕ እዩ ምናልባት ይሕዋት ብዙሕ ግዜ ኣብ ግዜ ገድሊ ብድሕሪኡ ዝቐጸለ ብዙሕ ግዜ ይዝረብ ኸውን ትመስዋዕቲ ሕጂ ንናጽነት ንምድላይ ተገብረ ቃልስን ተኸፍለ ዋጋን ብኡ ጥራይ ንሪኦ ንኾን ማሰ ህዝቢ ኤርትራ ሲ ንናጽነት ካብ ነዊሕ ግዜ ጀሚሩ ደሊዋ ከፊሉላ ከዓ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ ነዊሕ ብዙሓት ወለዶታት ናይ ኤርትራ ዝተቃለሱሉ ምዃኑ ሓደ ኩሉ ኤርትራዊ ካብዚ ክጅምር ኣለዎ ንበልኩ ማለት እዩ እዚ ሕጂ ናጽነት ንብሎ ዘለና ንሕና ዝረኸብናዮ ቀሊል ይመስለና ይኸውን ማለት እዩ ኩሉ ኢድካ ዘለኹም ቀሊል ጌርካ ትቆጽሮ ብሕልፊ እንታይ ማለት ደይ ብጥርሒ ዝረኸብካዮ ዓዋስ ጨውኖ ተቆርጥሞ ግን ዝበሃል ኣሎ ማለት እዩ ምናልባት እቲ ዋጋ ተኸፍለ ዘይርድኦ ሰብ እንድሕር ኮይኑ እውን እቲ ናጽነት ሲ ስቕ ኢሉ ተረኽቦ እውን ክመስሎ ስለ ዘለዎ ዋጋውን ዘይክህቦ ይኽእል ይኸውን ማለት እዩ ግን ከምኡ ይኮነን ናጽነት ናይ ኤርትራ ክኸውን ዘይኽእል ዝበሃል ዝነበረ ክውን ዝተገብረ እሞ ነዚ ክውን ንምግባር ከዓኒ ብኡ መጠን ከዓ ዋጋ ዝኸፈለና እሞ ኣብ ነዊሕ ማለት ብዙሓት ወለዶት ናይ ኤርትራ ዝተቃለሱሉ እዚ መጨረሻ ኣብ 1993 ተረኸበ መደምደምታ ናይ ነዊሕ ናይ 100 ዓመት ክዲኡን ክኸይድ ዝኽእል ተኸታተል ወለዶታት ናይ ኤርትራ ዝተቃለሱሉን ዝሞቱሉን ህይወቶም ዝኸፈሉሉን ምዃኑ ታናመጀራ ABC of politics of Eritrea ካብኣያ ክጅምር ዝግብዓ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ብዛዕባ ናጽነት እንታይ ምዃኑ ዝያዳ ብርግድ ማለት መረዳእታ ንኽህልወካ እቲ ናብኡ ዝተገብረ ጉዕዞ ተመሊስካ ብናይ ኣእምሮ ሕልናኻ ተመሊስካ ክትሪኦ እንተኽኢልካ ጥራይኻ ክተስተባሃለሉ ትኽእል እሞኒ ነዚ ነገር እዚ ክነስተባሃለሉ ኣለና ዝብል እምነት ኣለኒ ሕጂ ብኡ እየ ዝሪኦ ከዓ ማለት እዩ ሕጂ እሱ ክብል ከለኹ ኣነሲ ኣይተሓዝለይ ዝኾነ ሰብ ከምኡ ክብል ይኽእል እዩ ማለት እዩ ተመክሮይ ማለት እዩ ሓረስታይ ክቃለስ ርኤ ዴታት ክቃለሳ ርኤ ጓሶት ክቃለሱ ርኤ ክቃለሱ ጥራይ ዘይኮኑስ ክኸፍሉ ማለት እዩ ህይወቶም ክኸፍሉ ኣካሎም ክኸፍሉ ርኤ ብኩሉ መልክዑ ማለት እዩ እቲ ንሰብራ ኤርትራ ሓንጊሩ ኣብ መብፅሒ ዘብፅሖ ህዝቢ ኤርትራ እዩ በብመልክዑ ኩሉ ማለት እዩ ከዓኒ ካብቲ መሰረታዊ መበቆል ናይ ሕብረተሰብ ኤርትራ ዝኾነ ካብቲ ቤተሰብ ዝበሃል ካብቲ ህዝቢ ማለት ስለዚ እዞም ኣካላት ናይዛ ቤተሰብ እዚኣ ብምሉኦም ማለት እዩ ዓብዮም ንእሽቲኦም ክቃለሱ ዝረኣኹ ሰብ እየ ማለት እዩ ሕጂ ነዛ ናጽነት ትበሃል እንታይ ከም ትኸፍላ መን ከም ዝኸፈለላ ፈልጥ ርዳዕኒ እዩ ማለት እዩ ኣብ ምንታይ ኩነታት ሰባት ከመይ ገይሮም ይቃለሱ ነይሮም እንታይ ይገብሩ ነይሮም ኣሎ ማለት እዩ እሱ ጥራይ ኣይኮነን ኣሲ ብኡ ጥራይ ማለት እቲ ከም ብዙሕ ግዜ ዘይዝረበሉ እቲ ሓረስታይ ሃገርና እቲ ህዝቢ ናቱ ኮንትሪቢሽን ናቱ ታራ ኣብ ናጽነት ኣብ ምምፃእ እንታይ ከም ዝነበረ ዘርዚርካ ዝውዳእ መዋከነ ስለ ዘይዝረበሉ ኣይነበረን ዝብል ስምዒት ክህልወና የብሉን ተጋዳላይ ክቃለስ ከዓ ርኤ ማለት እዩ
ሕጂ ትናብራ ናይ ተጋዳላይ ኩሉ ማለት እዩ ኩሉ ይመጻኩም ዶ ትዝክሩ ዶ ተጋዳላይ ክበሃል ከሎሲ ማለት ሰብ ኢሉ ብክልተ እግሩ ዝኸይሰብ ምናልባት ኮይኑ ስማዕና ኸውን ማለት እዩ ተጋዳላይ ዝብል ቃል ግን ንኩሉ ነገራት እዩ ዝውክል ሽግሩ ጥሜቱ ዕርቃው እቲ ኩሉ ተጻብኡ ናይ ደገ ናይ ውሽጢ መስዋዕቱ ኩሉ ማለት እዩ እዚ ለቢሱ ተቃሊሱ ናጽነት ዘምጽ ተጋዳላይ ብሽም ተጋዳላይ ማለት ዝብል አምር ማለት እዩ خاني أبايت أب جبري انتاي كم زحلف انتاي كم زجبر فلت مالتي هلا أب كتما زنبره حزب مالتي أنا قطر تولي تزعبه مالت نديو قل أب كتما خاني ناي كتما حزبي كمي عينت مسوعتي لناتنت كم زخفله خاني يردعني فلت مالتي أب سمراني رعيم أب سنبل أب عدي سابع أب علم بقين خاي مالتي ناسرا حزبي أب سنبل كلنا زبري تقادالاي لتقي كما يجيرو نوتحدرات ببوليس بديوانا دا بجيلي زو كله مكرات أجمع سيرو انتاي قبل كباري كاتا زي بولو زو كله سمرات فولتوهم منم نجر كل نجر تعاتي خلو انتاي قبل كم زنبري يفلت قالس ينيرو مالتيو كل حبريتا حبيو نابانا زحلف زنبري كندي بقو خاني كندي شجر المكران زوردو استعسرت تقطعي استرشنه الله مالتيو ازي سي اتي كتما زنبره سبك يعني كم يجرق قالس كم زنبره فلت مالت حجي سلامتايكم زبل زلخو اتي ناتنت تخفلو واغاسي እዚ ኩሉ እዚ ምዃኑሲ ስለዝርድ ኣንስ ክብሪ ናይ ናጽነት ርድዕ እየ ማለት እዩ ሕጂ ኩሉ እቲ ሓፈሽኡ እንታይ ተገይሩ ሓደ ብሓደ ይኩንኩን ዝርዝር ዘለኹ ኣነ ዝፈልጦ እቲ ናይቶ ተመክሮ ብመንፅር ሃገራዊ ናጽነት ናይ ኤርትራ እንታይ እዩ ከመይ እዩ ንዝብል ሕቶ ንምንፅብራቕ እየ ሕጂ ዝብሎ ዘለኹ ማለት እዩ ኣብ ኣዲስ ኣበባ 13 ዓመት ኣብ ዓለም በቃኝ ገይረ حزب عدس أبا إرتراو مالتيو نعنا كم تجادلتي انتاي كم زجبرلنا فلت مالتيو اتي مسوعتي اتي قالسي انتاي كل سب ماسي كم زحجي ابزي مجم تكنولوجي فطرو كله قال نزاربنا كل سي امورون كل نجر ناب إننا إرترا نمنع أمره كل وجهه أبزل الله إرتراوي بموله هم قلبه ناتنات معاسي زمت إلونا عن ناتنات نمنع كل نجر نخفل دلو من باري يزحبركم زلهم من على عدي سابع زنورة هزمي روحوا كابس إرترا سلازنا ورخي تولو معالت أسر تخلط عمد معالتي إن تمالا لسي أجوكم زبالي مورال إن أكلاون دقف نو فاينانشال يكون ولا كل دقف ناجبره مورالنا حزنا كمالن بقاي كم سب كنا نوت زغبره ناي اديس ابان كبابين مالتي حزب ኤርትራ مويا انتاي مخانو يفلط اب ونبت مصيو انتاي تي بكغلت زاربو قنقا انتاي كم زنبره يفلط كله همون قلبون ابو مبار يفلط كاب كله نلعل ግን ምናልባት انتاي بزح سب انتاي مسلو نحنا تقابلت عندنا برخاوطنا سحل باركاوطنا برتا العلنا صار صلان قالس نرنا عوت نጭبت نادو كلهم توم اقدست زبحالو وعلتات كلهم نذكر عوت ارتراوي نا ارتراو عوت نبلمش نزي عوت زي ماني كون نخون من انتاي تصاويتو انتاي ترى نيرو زبل بزح غزي اتي قرب عرر زودق تغادالاي بعبي اكا انتحلوه
ግን ንኽትዕወትን ንኽዘይትዕወትን ደድልዩኻ ግን ብዙሓት ነገራት እዮም ካብ መደብ ምውፃእ ፕላንን ጀሚርካ ሓበሬታ ምእካብ ጀሚርካ እዚኦም ኩሉ እዚኦም ተሓዋዊሾም እዮም ከዓኒ ነዚኦም ተመስሪሖም እዮም መደብ ኣውፂኻ እቲ ውግእ ተኻልእ ዓወት ትጓናፀፍ ማለት እዩ ኣብዚ ሕጂ ከመስግኖ ዝደሊ ክዝክሮ እውን ዝደሊ ማለት እዩ መሰረታዊ ዝኾነ ኣገዳሲ ቁልፊ ዝኾነ ታራ ዝፃወቱ ዝነበሩ ኣብ ከተማ ዝነበሩ ስርዓት እዮም ይሕዋ ከይስዕ ኣብ ከተማ ዝነበሩ ስርዓት ኣነ ፈልጥ ኣብ ማእኸል ኣዲስ ኣበባ ኮይኖም ኣኪቡ ዝኾነ ውሳኔ ካብ ደርጊ ጋና ተኣኪቦም ንምሳሌ ተኣኪቦም እንድሕር ሓደ ነገር እንድሕር ወሲኖም ካብቲ ኣኸባ ከይወፁ ከለዉ እታ ሓበሬታ ሳሕል ትበፅሕ ነይራ ሳሕል ትበፅሕ መን እዩ ዝገብሮ ነይሩ ኤርትራውያን ከም ማእኸል ኣዲስ ኣበባ ሓበሬታ ሳሕል ዝሰዱ ኤርትራውያን ነይሩ ኣርባዕተ ሰባት እታ ሓንቲ ሴልተ ተሓጃ ኣርባዕተ ሰባት ኣባና ምፅሞም ድሕራ ኻና ወሲዶም ዝረሸንዎም ኣርባዕተ ሰባት ትፈልጥ ሬድዮ ኦፕሬተርስ ዝነበሩ ተም ቀንዲ ነቲ ሓበሬታ ካብቲ ውሽጢ ቂሎም ዝነበሩ ኣብ ውሽጢ እቲ ናይ ደርጊ ናይ ስላመስ ዘርጊሖም ነዚ ዘካይዱ ዝነበሩ ሰባት ተም ኮኦርዲኔተርስ ኣለልዮም እዚኦም እዮም ኢሎም ኣርባዕተ ሰባት ካብቶም ዝኣሰሩዎም ብዙሓት እዮም ዝኣሲሮም ካብቶም ዝኣሰሩዎም ኣርባዕተ ሰባት ካባና ወሲዶም ዝረሸንዎም ፈልጥ እየ ማለት እዩ ብዘይ ናይ እዚኦም ሓበሬታ ብዘይ ናይ እዚኦም ምትሕብባር እቲ ኣብ ሜዳ ዝግበር ዝነበረ ዓወታት ክረጋገፅ ኣይኽእልን ነይሩ ሓበሬታ ሓገዳሲ ተራ ከም ዝነበሮ ክርሳዕ ይብሉን ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ኩሉ ኤርትራዊ ናፅነት ንምንዳይ በረኻ ዝወፈረ ኣብ ዓድኹም ዝበልክኹም ሓረስታይ ጓሳ ኣላው ከብቲ ማለት እዩ ኣብ ከተማ ዝነበረ ታራሰብ ኣብ ከተማ ዝነበረ ስሩዕ ኣብ ኩሉ ዝነበረ ኤርትራዊ ናፅነት ክውን ንምግባር ኩሉ እቲ ዝከኣሎ እታ ዝፈትዋ ህይወት ከይተረፈት ንክኸፍል ድልው ዝነበረ ምዃኑ እቲ ንብሎ ዘለና ሕጂ ናፅነት ሃገር ኤርትራ ተረጋጊፁ መንነት ኤርትራ ተረጋጊፁ ኢልና ንሕና ንሕበነሉ ዘለና ናይዚ ውፅኢት እዩ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ፀገምን መከራን እቲ ብህይወት ተኸፍለ እቲ ግዜ እቲ ጠፍዐ ኩሉ ደሚርካ እዩ ሕጂ እቲ ዋጋ ናፅነት በሃል ማለት እዩ ይሕዋት ክንጋገዝ የብልና ናፅነት ንምንዳይ ወፊሮም ዘይተመልሱ ዝተዓፅወ ማይ ቤታት ከም ዘሎ ይትረስዑ ናፅነት ንምንዳይ ዝባደመ ዓድታት ከም ዘሎ ኣይትረስዑ ተጋዳሊ ሓንጊርክም ተባሂለን ዝጠፍዓ ዓድታት ዝባደመ ዓድታት ከም ዘሎ ኣይትረስዑ ስለዚ ንናፅነት ኤርትራዊ ህይወት ሰብ ጥራይ ዘይኮነሲ እንስሳታት ተፋ ንተለያየ ዕንግላ እንተባሂለን ማማ ተዘሚተን ዝተሓርዳ ዝጠፍዓ ጎበና ከይተረፈ የማና ከይተረፈ ዝባደመ ናፅነት ዘይከበረ ዳዕመ ንኽበር ናፅነት ንምርካብ እኮ ዝኩሉ እዚ ተኸፊሉ እኮ ስለዚ እዚ ዕለተ ናፅነት ህዝቢ ኤርትራ እዩ ስለዚ ከም ዜጋ ንሕና ክነኽብሮ ጎቦታ ክነትሕዞ ይግብአና ናይ ብሓቂ እዚ እንድሕር ክንገብር ዘይንኽእል እንድሕር ኮይንና ኣበይ እዩ እንታይ እቲ ዜግነት ዝበሃል እንታይ እቲ መንነት ዝበሃል ከመይ ጌርካ ካብ ኤርትራዊ ዳኣ ክትብል እመኒ ኤርትራውነት እኮ ስቑኢሉ ካብ ሰማይ ከማና ስቑኢሉ ዝነጠበ እኮ ኣይኮነን በዚ እኮ ሓሊፉ እዚ ንብሎ ዘለና ንክንደይ ዓመታት ኩሉ ግዜ እቲ ናይ ዕጥቃው ቃል ዝተኻደስ ዓመት በዚ መንገዲ እዚ ምስ ሓለፈ መቸም ክትቆፅሮ ከለካ 30 ዓመት ከምዚ ትብል ኣብ ነብሰ ወከፍ መዓልቲ ኣብ ነብሰ ወከፍ ደቂቕ ተጋዳላይ ኣብ ምንታይ ህይወት ነይሩ ህዝብና ኣብ ምንታይ ህይወት ነይሩ
ازينا خنذكر زلنا ازي تخفلو كبر حدا ناي هاجر هيريتاج سلازي خم زيغاتا قبو وتخنو تحزن كن خبرون يقبعنا مالتي سلازي ناتنت بهم زي زريو مالتي بعيني تخفلو واقع مع رغم دي كبر مخانو مالتي انا كم سبك عني ناتنت بفلي نزريو خا علتي من البات لو عنتي 14 قنبت ارترانات ازخون هلو نديو انا جن قرم 27 عمت كساب مالسي زحجي ابيت مسرتي نير مالتي 27 قنبت يا خبيت مسرت وصي زحريا سلازي ارترانات اخوينا خلا يقالس نير مالتي حجي اتي ناتنتسي لناتنت انديك دلو وفيره اب غعزو مدلاي ناتنت كله خاني اتي ناتنت مصيسي كابت غعزو زنوركو مدلاي ناتنت كا ناتنت رخيبه عمني نعايلو كا امصين مالتي سلازي حجي مساخم زارب زلهو اتي ناتنت سلترخبي حجي بهوت اني حس حجي مساخم زلهو اتي ناتنت تلترخبي حجي كم تحتنا تبلو زنبرت مالتيو شما يحسكون ازي زلنا هيوسي ازي ناتيسي ازي هيوت زله هو هيوسي ناتي كواي كنا ازي اذا هيوتسي ما كم هيوس لزله تفاس لزله زارب الله هيوت علن اندزبل زله اذا هيوت ازي عقل ناتي كواي كنت يحوانا حق المزرام دحر كوينو ناتي كنت نكون نزا هيوت ازي انا ختهلو التخفله هيوت سلازلو يعزل سلازي دايش تخفله اهدايا كومي إخانيرو ارتراوي كومو سلاز قبر إخاني نتي ناتنت كون كقبر كيلو ها كاب أنا حلف السخا سعب اندابلي نزا هيوت يخدحن نخترف كال هيوت تخفيلوا مخانو كنرسي عبلنا سلازي اتي نتي هيوتهم كفيلهم حليفهم ناتنت كون زغورو اتي هيوتهم زحلفتي مستم زترفنا مهلاو ناتهم هيوت مخانو ناتهم عدا مخانو كنرسع يبلنان مالته سلازي بمنصرسو إنا حجة فرقة زلنا تخبري نتم زحلفو كنا خبر كنا بلكلنا نتا هيوتنا نتا حجتي ونونا نبلا زلنا هيوت ناتهم عالفون يبولون مالتي سلازي بمنصرزي ناتنت تخفله واقع ناتنت سلترخبه خاني هيوت فتيرو سلازي هيوت سلازي فلتر لي بفولينت يزريو مالتي حجي انتي كبل زدلي اتي كماي تريو ناتنسي خمي هتريو نزبل حتو ندي نتي غوتنا زحتت نزمل زلهو well كومينر اوكي كومي ازريو سلاز خبر الله زبل مالتيو حجي كما يالو انتاي كغبر اتي ناتنتي كوميو جن السدي نور تاعتاز بحال حتو خالو مالتيو تبزي حق زي سب ززاربلو وي كاني كم تناتنت كم زي لا غير حزو زدلي اكل بخمي يزريو نزبل مالتي حجي خابت هلو خناتات يبقاسمو انت زلو خناتات انت عايز يمثل سلازي نتي زلو خناتات بخمي غير كا مسناتنت نو اطرو زبل حتو مرعي غزاس خوين يسمعنا مالتي حتى يحوات بزي غزي كم دغاتات نغاغو ينغر الله مالتي حدا تتبلو صنحهم مالتي مالسي تغبرو غعزو اما سي لومص اينبرن غيغانيرو خال حتى ريليفنت وناي زخونه سورا لومص زبحال نجر يلن لومص زبحال سورا لومص كان سورا بحال ايكالني بحلف ناي ارترا خاني اب مالسي
اتي انصار كل تصابوتات تقاليش تعوته حزبي نزي كل تصابوت مسغار كا تصابوتات كساغر نيركا سيزي تي لعلن تحتين كله عبوتك مخانو مني حجي بمنصر زلنا حجي ندحر تملش كختمو تخل ነገር አይኮነ መምዘን ንክሳብ ዘይገበርካሉ ኮንቱ ትወዙ ነበርኩ ማለት እዩ ስለዚ ክልተ ነገር እዩ ብዛዕባ ጌጋ እንድሕር ትዛረብ ኮንካ ሰሪሕ ዝጋ ከይሰርሐን ዝጋ ግን ክልቲ ጌጋ ክትብሎ ይትኽእልን ኢኻ ስለዚ ሰውራ ኤርትራ ሰሪሕ እዩ ኣብ ጉዕዙ ተጋጊዩ እንድሕር ኮይኑ ከዓኒ እቲ ጌጋ ካብኡ ክትመሃረሉ ትኽእል መስርሕ ሰሪሕኻ ክትመሃረሉ ትኽእል ኢኻ حجي اتي نسورا ارترا تغاغي وي غيغا نير وزيل حجي كريستايز قبر الدلي كيتر حيو نبعلو زغاغا مالتي مخنياتو بزعبا مننت ناي سورا ارترا مننت ناي ناتنا ارترا انت حد اني زي مولك عند حيت حزن نحرا له خوينو انتاي يزي حجي بتخكل انتاي يلو كمهارن حبرتا كبن حبرتا عكبو مسرحو تقبو ترقمو خوبو زقبو ازينا خيقبر كيسرحي دايما الكعيهبو مالتي ازيهم كم زيهم عينات جيجاتاتهم حرقنياتات انبر اتما قعزة تقبر جيجاتاسي سلمتام تقيرهم نمتام تقيرهم انتا قبر يكعل نيرو نعقو ممزاني قيركا كتعالي تخيلي خاخابو خاخت مهارو لتخيلي خا عوقو مسبت حقا زقبر نقراتي مالتي اذن كالي انتايو ማለት ብዙሕ ግዜ ምዚ ተዓሳሰር ዝጋገ ማለት እዩ ሰለስተ ኣምራት ኣለዋ ብዙሕ ግዜ ኣብዚ ጉዕዘና ንጋገየን ማለት እዩ ሓደ ከምዚ ዝበልክዎ ኣብ መንጎ ናጽነትን ሓርነትን ከም ኣምራት ዘሎ ዝምድናን ፍልልይን ማለት እዩ ካልኣይ ኣብ መንጎ ህግደፍን ህዝባ ከም ኣምር ዘሎ ዝምድናን ፍልልይን ሳልሳይ ኣሞንጎ ሃገር ህዝቢ ስርዓተ ምሕደራ ድና ከም ኣምር ኣብዘን ሰለስተ ዚኣተን ዘለና ርድኢት ነዚ ንገብሮ ምይይጥ ይኹን ነቲ ንገብሮ ጉዕዞ ነቲ ንገብሮ ቃልሲ ኩሉ ግዜ ዓንቃፍ ኮይኑ ይርከብ ከምዚ ንዓይ ዝመስለኒ ንዓይ ዝርዳዕኒ ማለት እዩ ሕጂ ኣብ መጀመርያ እቲ ኣሞንጎ ናጽነትን ሓርነትን ዘሎ ፍልሊ ክርዳዕና እንድሕር ክኢሉ حجي ناصنت مس حرنت تحاجنا حرنت ስለዘየለ ናጽነት ትርጉም የብሉ ናብዝብል መደምደምታ ወስደና ይኽእልኒ ማለት እዩ ብግቡ እንደፈሊጥና ዮ ማለት እዩ ሕጂ ሓርነት ናጽነት ዝበሃል ካብ ባዕዳው መግዛእ ዝናጻ ምዃን ማለት እዩ እዚ ትገብረ ቃልሲ ኣብ 91 93 እሱ ተረጋጊጹ ሃገራዊ ልዕላውነት መንነት ተፈጢሩ ሃገራዊ ልዕላውነት ከዓ ተረጋጊጹ ስራሕ ናይ ናጽነት ምድላይ እሺ አዊዩ መደምደምቱ እቲ ካብኡ ክቅጽል ግባኦ ናይ ሓርነት ቃልሲ ሕጂ ሓርነት ስለተይ ተረጋገጸ ሕጂ ነቲ ሁሉ ተገብረ ጉዕዞ ተመሊስካ ጉይነሩ ሰውራ ኤርትራና ሸፋትዩ ዶ ካልዱ ሁሉ ዝመጽእ እዚ ሕጂ ካብዚ መሰረታዊ ዝኾነ ኣምራት ብግቡእ ምርዳእ እንደይምርዳእ ኮይኑ ይስምዓና ሓደ ግዜ ማለት እዩ እቶም ኮይና ኢሎም ከምኡ ዝገብሩ መንግደፎ ዘይርድኦ ግን ኣብ መንጎ ሓርነትን ኣብ መንጎ ናጽነትን ዘሎ ፍልሊ ዘይርድኦ እንድሕዳ ኮይኑ ሓርነት የለን ሕጂ ማለት እቲ ሓርነት ዝበሃል ናይ ህዝቢ ኤርትራ ብድምፁ ዘድልዮ መንግስቲ ከውርድን ከደይብን ናይ ምዝራብ መሰል ናይ ካብ መሰል ኩሎም ቶም መሰረታውያን ዝበሃሉ መሰላት ዝተረጋገጸ ሃገር እቲ ቀንዲ ከዓኒ ብድምፁ መንግስቲ ክተክልን ከውርድን ዝኽእለሉ ባይታ እቲ ብዲሞክራሲ ማለት እዩ زي مهلاو سازي ናጽነት እዚ ምህላውን ዘይ ምህላውን ክልቲ ተኣሳሲሩ እዚ ስለ ዘየለሲ ናጽነት ትርጉም ይብሉ ናብ ዝብል መደምደት ናዝ ኸይዳሎ ማለት እዩ ይሕዋት እዚ ሕጂ ፈላሊና ንሪአልና ኣብ ግዜ ሰውራን ተኾነውን ብኸመይና ንሪኦ ነርና ናጽነት ናይ መጀመርያ ደረጃ ሓርነት ካልኣይ ደረጃ እዩ ናጽነት ከይረኸብካ ግን ሓርነት ክትረጋግጽ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቲ ሓደ ምርካቡ حدا يراقق مالك الناس اللي زل حرنت الله مالك هيكون حرنت نحرالك قاعد ناطنت لك بزي حرنت ناطنت تراقق صعيت خليني خا بزي ناطنت حرنت تراقق صعيت خليني خا ስለዚህ ጉዕዞና ኸምኡ እዩ ነይሩ ስና መድ ጀመረ ዓለስና ጉዕዞ ናጽነት ዝነበረ እዩ
بدحرينا تنس مسترغاغص خاني حرنت كنراغصل البايتا نخنفت سازي حجي اتي كساب 9193 زرخبنايو عواد ዝተጓዓዝናዮ ጉዕዞ ቦቱ ኢኻ ተትሕዞ ሕጂ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ካብኡ ተበጊስካ ሓደ ብዘይ ፍትሒ ዝገዝእ ሓደ ዲክቴተር ስለ ዘሎ ኣብ ኤርትራ ኮንስቲቱሽን ዘይምህላው ካብኡ ተልዓልካ ነቲ 30 ዓመት ንቅድሚኡ ን100 ዓመት ህዝቢ ኤርትራ ተጓዓዞ ጉዕዞ ትርጉም ኣይነበሮን ኢልካ ንዕኡ ዘይሽሙ ክትቦ ወይ ከዓ ዘይመልክዖ ክትቦ ጉጉዩ ማለት እዩ እሱ ሓደ ፀገም ካኒ بتخكل ازي فلينا كنرئلنا بحلاي ندحد اني اب ارترا لارترا حرنت كنا لمسان ندحد اخوينا اب ارترا فتحي كنا راغص ندحد كوينا ديمقراطي كنا راغص ندحد كوينا نزي فلينا كنحز نسنقل طراي كومون ندحد كوينا خاني كنت انت وتبلو زنوركم نخلو حق افزغل طفينا زل فتحي مرغا كلها نخلق على سالنا مغنياتو فتحي ناي كل قالسيو ديمقراطي ناي حزب قالسيو ስለዚህ ንህዝብ ሓቆፍ ዝኽእል ኣገባብ ኣካይዳ ክንከይድ ንድሕዳ ኮይና ነትን ድሕሪ ተመለስና ኣብ ድሕሪት ተገብረ ነገራት ከምዚ እንዲነሩ እዚ ኩሉ ተልዕልዎ ዝነበርኩም ነው እሱ ሕጂ ቦታ ይህልዎኒ ኣብ ሓርና ዝግበር ቃልሳ ኢኻ ተቃልሶ እሱ ናቱ ቦታ ሕጂ እንድሕዳ ንጉዕዞና ክንመዝን እንድሕዳ ኮይና ንዕኡ ናቱ መንገዲ ኣለዎ ኣብኡ ምስ በፅሕና ኦኬ ሰውራ ብኸመይ ተኻይዱ እንታይ ተገይሩ እንታይ ተገብረ እንታይ ክግበር ይኽእል ነይሩ ንዕኡ ዝመዝን ንዕኡ ዝዓሊ ኣገባ ኢኻ ትገብረሉ እሱ ከዓኒ ኣካል ናይቲ ፍትሒ ፍትሒ ንሕተረጋግፅ ኢኻ ከምኡ ትገብር እምበር ሕጂ ኣብ ሳይበር ኮንካ ገለ ከምዚ ይገብር ትርጉም የብሉ እዚ ከዓኒ ነትገብሮ ዘለካ ቃልሲ ዘሕኑኖ ኣይኮነ ንዕኡ ዘገልብቶ ኣይኮነ ንዕኡ ዘዳኽም ጥራይ ስለዚ ነዚ ክልተ ካንሰፕት ነዚ ሓሳባት ነዚ ኣምራት እዚ ብግቡእ ኣለሊና ነናቱ መመልክዑ ክነትሕዘ እንድሕር ክኢልና ጥራይና حبيرنا نقالس نخيل تقوليلو زلا فتحي اب ارترا نراغاغص نخيل زبل امنت هالن سلازي كومون دحر كوين خاني ازي حجي ناي ناصنت معلتي ناي ناصنت معلتها كله حزب ارترا خاطات ناصات كخبرو زغبو يو مخنيات كبر واغات تخفل زغونه مالتي تطراجي كونه ندحد اني ني نحرنا نقاومت نحرالنا خوينا نفتحي نقاومنا اسخراغاغص نيرو مجمريا كاوي خاطر بقس ስለዚህ እሱ ንዘረጋግፁ ንሱ ተገብረ መስርሕ ንዕኡ እንዳካፋኣካው ዘይቦቱ እንዳሃብካ ናብ ወቅት ከይዳ ይትኽእልን ኢኻ ፍትሒ ይኮነን ናይ ፍትሒ ቃልሲ ኣይኮነን ምክንያቱ እሱ ናቱ ኣገባብ ነይርዎ ናቱ መልክዕ ነይርዎ ቦቱ ሕጁ ኣብኡ ወዲኡ ቦቱ ይሕዝ ፍትሕቶም ካኻ ናይ ፍትሒ መገዲ ጌርካ ኢኻ ንዕኡ ሕጂ ኢቫሉዌት ትገብሮ እምበር ብቤላው ሰባት ኣብ ሳይበር ክትፈርድ ወይ ከዓኒ ንመስርሕ ንጉዕዞ ኣብ ሳይበር ክትፈርድ ኣይትኽእልን ኢኻ ፍትሒ ይኮነን እሱ ስምዒት ጥራይ እዩ ማለት እዩ ስለዚ ካብዚ ስምዒት እዚ ክንወፅእ ክንክእል ኣለና ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ እቲ ካልኣይ ብዙሕ ግዜ ሰብ ክጋገዝ ዝሪኦ ማለት እዩ ብናተይ ርድኢት ማለት እዩ ነው ኣብ መንጎ ህግደፍን ህዝባዊ ግንባርን ዘሎ ዝምድናን ፍልልይን ህዝባዊ ግንባር ህግደፍ ኣይኮነን እዚ ብትኽክል ኣነፂርና ክንሕዞ ይግብአና ህግደፍ ፍጮ ህዝባዊ ግንባር እንድሕር ብዓይኒ ህዝባዊ ግንባር ክትገልፆ እንድሕር ኣኹንካ ፍጮ እዩ ፍጮ ሕብረተሰብ እዩ ናቱ መገዲ ኣለዎ ናቱ ካይዳ ኣለዎ እቲ ናቱ ካይዳን ናቱ መገድን ከዓኒ ምስ ኣካይዳን ኣገባብን ህዝባዊ ግንባር ኣይተሓሕዝን እዚኣ ክንውሕጥ ኣለና እዚኣ ከይወሓጥና ናይ ብሓቂ ፍትሓዊ ዝኾነ ቃልሲ ክነካይድ ኣይንኽእልና ሓጢኣት ናይ ህግደፍ ንህዝባዊ ግንባር ተሰክም እንድሕር ኮንካ ንህዝባዊ ግንባር ዘይመልክዑ ተትሒዝ እንድሕር ኮንካ ፍትሓዊ ኮንካ ናይ ብሓቂ ፍትሓዊ ኮንካ ኢንፋክት ናይ ፈራሓት እዩ ህግደፍ ተገቲሩ ይብዕካ ኣሎ ሕሩጅ ተለካ ናይ ብሓቂ ከቃላሳይ እንድሕር ኮንካ ህግደፍ ተገይፁ ይብዕካ ኣሎ ንህግደፍ ኣንበርክኽ
حجي نهجدف كتنبركخ سلا زي كالكا خط نقول دينارو خمسين دينارو زي مش عديهم كلني هجدف تقتير يريك الله هجدف يخعني نتعدي حاجة كيرو نتقل ما زوف دازلو سلازي كم زيجا يحمك كان حدا خوينو أنت أرجله تعالس أنت تاريخ جاكانو تاريخ نناطنت كون زغورو أنت أرو أكون كان كتقالس زلك سلازي يعني حق إحوات إزي أجدها سخويني يسمعني إزي نحد أن نصر يكون لك نقالس هاي نخلين زغلو نور عزلنا خانسي أنت عي أنت أرى زواج ما تسقالس زلو ولا أنت أرى هجدف سب كردع كخما نايك خليني هزوا جنبار خمس تجبر هزوا جنبار خمس تجبر عمل له هزوا جنبار لما انت حك مالسي تحكسي لما انت تمرنا تينو وحده هزوا جنبار يلن سرع يخيدي يلن تاريخ هزوا جنبار تمرمر انت هالكون كاك تفتش انت هالكون كاي ولا يتقبل تون كاكا قبو مسرح غير كايو حتى بسلكا حدا سايد زخونه ببلاو سلكا تعشم زغبر ايكونا تاريخ زبا جنبار تاريخ زبير تراي تاريخي تاريخكم حما قدي صبغدي كاينا خنبقس كاينا انت انا خنقبر ندل زلنا تاريخ ثوره ارترا تاريخي تاريخكم يحبنا اللغه غور علو تقاليش تعوته حزبي من الناس فتره حاجر فتره كم من غاغا حيانات منزعو زوصيو يحوات كابزي زحبي زخبر كبري علودي حجي ازي تاريخنا ازي خبرنا ازي دمسيسنا انتاينا كابينا خنبوق ندل زلنا امازي زغبر زلا خاني نحاده غجله مثلنا ارترا زي بلو خلاصو حزب ارتراسي نفتح له زبل حزبي ازم غجله كو فتحاويان كو يكونون ازيام ديكتاتورس كوتولم كو يكون كان زي عتم كو كريمنالس يمكن بحاله كريمنال جانج نحاده من قصاص كتجلس كابو زخف مرقم تال ازي نقبرنا نوعد ازي تقالسي سلازي كله مملكعو كنا تحزو فتحاويان نحن كوينا غاني كاوي زجم فتحاويان كنكون لنا اتي انت وتولوز نوركم نسي مالتي سازي اب ثوره ارترا انت هاغاطيمو سلامتاي سبات تزغبرو غيرو زبل ميزان كتعمطونكا مسرح يزدلي يحوا بزعبا هكدف كتفلت كاني بزعبا حزبو غنبار اب سحلتاي نورو كال نورو تفلت ولا يدلي كاني افكر مع عينها كو يغبرلو افكر مع عينها معدخا حاجه تاستيان صباح من اسي تقعقي يوصالو بيتسب طفالو ما يطفالا انت خالي ادليكا كابو زخف ነገር አለ ዲ ኤርትራ ክትልድ አይትኽሉ ያብዝ ትባሃለ ለደጃ ኮይ ተበጽዩ ናብዝ ፈላልየካ ዘይኮነ ነገርና ፈጠርካ ትፋላል ስለዚህ እዚ ካዊ ዝሙንጩ ዝብል እምነት ኣለኒ ንዑ ኣብ 91 ተገብረት ዝነበረ ጉዕዞ ንዑ ክትቀበል ስለዘይደለኻ ዘይመልኩ እኽቶ ትሕዘው ትብል ማለት እዩ እቲ ዝፈጥሮ ስምብራት ግን ነቲ ዘይፈልጡ ነቲ መንእሰይ እዚ ገይጋዩ መገዲ ዝመርሕ ስለዚህ ንሕና ከም ዝዓበና ከም ዝነበርና እቲ ንፈልጦ ክንመርሕ ክንክእል ኣለና ያ ክንብል ክንክእል ኣለና ከምዚ ዓይነት ነገር ክፍጠር ከሎ ስምብራት እንታይ ምዃኑ ክርዳዕና ክእል ኣሎ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ስለዚህ እዚኣ ታማዓልቲ ናጽነት ከስምረላ ዝደሊ ማለት እዩ ይሕዋት ፕሊዝ እዚ ጉዳይና ምዃኑ ተረዲእና ኩሉ ንዛረቦ ንብሎ ስምብራት ከም ዘሎ ተረዲእና ነዚ ሓቂ እዚ ክወሓጠልና ክኽእል ኣለዎ ሓቂ ንሱ እዩ ተሓቂ ህዝባዊ ግንባር ሰሪሑ ታሪክ ኮይኑ እዩ ህግደፍ እዩ ዘሎ ህግደፍ ከዓኒ ንህግደፍ ጥራይ ዝውክል ስለዚ ብኡ ክንሕዞ ይግባአና ዝብል እምነት ኣለኒ እታ ሳልሳይቲ ብዙሕ ግዜ ንብዙሓት ሰባት ተጸግም ኮይና ትርዳዕኒ እቲ ኣብ መንጎ ህዝቢ ሃገርን ስርዓተ ምሕደራ ብልምዲ መንግስቲ ዝበሃል ማለት እዩ ሕጂ እዚ ከም ዓምር
ማለት በቲና ክንፈልጦ ክንርድኦ ተኽኢልና ሓጋዛይ ማለት እዚ ወን ሓደክቶም ኮንፊውዥን ዝፈጥሩ ነገራት እዮም ነው ምድንጋር ዝፈጥሩ ማለት እዮም ነው ሕማጣጣ ታሪክ ኣለዎ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ማለት እዩ ግን ሕጂ ከየናሓልኩም እንታይ ክብል ዝደሊ ብትኽክል ብፁር ማለት እዩ ነው ስርዓተ ምሕደራን ሃገር ሓደ ኣይኮኑ ሕጂ እዚ ስለ ያገዳስ ዝኸውን ሕጂ ንስርዓተ ምሕደራ ንምሕደራ ህግደፍ انت تقاومك نهاجر ኤርትራ تقاومك ዝብል ትርጉም ስለዚ ሕዝ ነቲ ህግደፍ ዝድግፉ ንሃገር ኤርትራ ዘሎ ኮይኑ ይስምዑ ሕጂ ኣብቲ ክልቲኡ ፍልሊ ዘሎ እንድሕር ብንጹር እንድሕር ተረዲእና እንትርኩም ዘለውን ሰሙን ክርድኦም ይኽእል እዩ ንሕና እውን እሶም ንስርዓተ ምሕደራ ንሕና ኣብ ኤርትራ ንኽልወጥ ክንቃለስ ከለና አንጻር ህዝብናን አንጻር ሃገርናን ከም ዘይኮንና ክነረድእ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እዚ ኣብ መንጎ ዝክልተ ዘሎ ፍልሊ ኣነ ፂርና ክንርድኦን ንኻልኦትን ክነረድእ ክንክእል ኣለና ስለዚ እቲ ሃገር ዝበሃል እቲ ህዝቢ እቲ ሃገር ኔሽን ስቴት ዝበሃል ማለት እዩ ኣርባዕ ኣምር ዝሓዘ እዩ ኣርባዕተ ኣካላት ንበሎም ዋላ ኣርባዕተ ዝሓዘ እዩ እሱ እንታይ ህዝቢ ኤርትራ ማለት እዩ መሬት ኤርትራ ታመሬት ኤርትራ ታጣልያን ዝፈጠራ መሬት ቦርደራ ማለት እዩ ሳልሳይ ልዕላውነት ናብኡ መጽእ ራብዓይ ስርዓተ ምሕደራ ብልምዲ መንግስቲ ዝበሃል ማለት እዩ ግን መንግስቲ ዝበሃል ምስቲ ናይ እንግሊዘኛ ካንሰፕቱ ምስኡ ስለዝዋዕ በዝሕ ግዜ መንግስቲ ክትብል ከለኻ ሃገር ትብል ዘለኻ ኮይኑ ስምዖ ትሰብ ሕጂ ኣብ መንጎ ክልቲኡ እዚ ሕጂ የዳናግር ማለት እዩ ስርዓተ ምሕደራ እቲ ጋቨርንመንት ዝበሃል ብእንግሊዘኛ ማለት እዩ እቲ ሃገር ንብሎ ዘለና እቲ ኔሽን ስቴት ኔሽን ዝብል ማለት እዩ ሃገር ኤርትራን ስርዓት ምሕደራ ኤርትራን ክልተ ተፈላለዩ ኣምራት ምዃኑ ኤርትራ መሬት ኤርትራ ንህዝቢ ኤርትራ ንልዕላውነት ኤርትራን ነቲ ንዓደ መሓደር ዘሎ ስርዓትን ያተጠቃለል ስለዚ እቲ መንግስቲ ዝበሃል ወይ ከዓ እቲ ጋቨርንመንት ወይ ከዓ ስርዓተ ምሕደራ ዝበሃል ሓደ ኣካል ናይ ሃገር ኤርትራ እዩ ሃገር ኤርትራ ኣይኮነን ዝኾነ ዜጋ ንሃገሩ ክቃወም ኣይኽእልን አንጻር ንሃገርካ ስርዓተ ምሕደራ ግን ክትቃወም ትኽእል ኢኻ ኩሉ ዝገብሮ ኢኻ እዚ ማለት እዩ ስለዚ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓተ ምሕደራ ዲክታተር ሂብ ሓዳናይ ስርዓት እዩ ንህዝቢ ኤርትራ እንተሃደነ ዝነብር ስርዓት እዩ ኮንስቲቱሽን ዘይብል ስርዓት እዩ ብድላዩ ብሓይሊ ዝገዝእ ዘሎ ስርዓት እዩ ስለዚ ኮንስቲቱሽን የድልየኒ ሕጊ የድልየኒ ኢሉ ብድምፁ መንግስቲ ወይ ከዓ ስርዓተ ምሕደራ ክሰርሕን ከደይብን ከውርድን ዘኽእል መሰል የብሉን ነዚ መሰል እዚ ንምርጋፅና ከዓ ንቃለስ ዘለና ሕዋት ስለዚ ኣብዚ ዘሎ ፍልሊ ንርክብን ኣነፂርና ምፍላጥ ነቶም ዘይፈልጡ ክነረድእ ምኽኣል ኣገዳሲ እዩ ንቃልስና ዝብል እምነት ኣለኒ እቶም ንስርዓት ህግደፍ ዝድግፉ ሰባት እውን ንህግደፍ ይድግፉዎም ዘለዉ ክፈልጡሎም ንህግደፍ ነቲ ስርዓት ነቲ ዲክታተራዊ ስርዓት ነቲ ዓረመናዊ ስርዓት እምበር ንህዝቢ ኤርትራን ንሃገር ኤርትራን ይድግፉ ከም ዘለዉ ክፈልጡ ክኽእሉ ኣሎ ብዛዕባ ሃገር ኤርትራን ህዝቢ ኤርትራን ንዕኦምን ንዓናን ሓንቲ እያ ትብፅሓና ንሶም ይኹኑ ንሕና እውን አንጻር ህዝቢ ኤርትራን ክንከይድ ኣይንኽእል ኢና ከምኡ ዝበሃል ነገር የለን ዝኾነ ዜጋ አንጻር ሃገሩ ክኸይድ ኣይኽእልን እዩ ስለዚ ንዓና ዘበዓሰና ስርዓተ ምሕደራ ኤርትራ ብኸመይ ትመሓደር ኤርትራ ብሕግን ስርዓትን እንደትመሓደር ኤርትራ ብኮንስቲቱሽናል ጋቨርንመንት ይሃልዋን እዩ ዘዛርበና ስለዚ ንሶም እውን ክምጉቱ እንድሕር ዳኣ ኮይኖም ንኤርትራ ዘድልያ ዲክታተራዊ ስርዓት ኢሎም ይመጎቱ እምበር ንሃገር ኤርትራ ኢና ንድግፍ ዘለና ኢሎም ምሳና ክማጎቱ ኣይኽእሉን እዮም
ምክንያቱ ብዛዕባ ሃገር ኤርትራ ንሕና ፍልሊ ክህልወና ይኽእል ንከም ዜጋታት ስለዚ እዚ ኣምራቱ እዚ ኣነፂርና ክርዳእና እንድሕር ክኢሉ ነቶም ነዚ ሓሳብ እዚ ተኣሽሙ ዝገብሩ ንኽነረድእን ንባዕልሃና እውን ኣብ ክትዓትዓቲና ብንጹር ክንቐምጠውን ንኽእል ኢና ነቲ ቃልሲ ከዓ ክሕይል ይኽእል እዩ ማለት እዩ ብኡ መጠን ማለት እዩ ትኻልእ ከዓኒ ስለዚ እቲ ደንበ ተቃውሞ ዝበሃል እውን ሓቢሩ ክቃለስ እንድሕር ኮይኑ ነዚ ነገራት እዚ ኣነፂር እንድሕር ፈሊጡ ማለት እዩ ምክንያቱ ታይና ንብል ዘለና ብዛዕባ ሕጊ ኢና ዘዛርበና ዘሎ ንሕና ዘቃልሰና ዘሎ ኣብ ኤርትራ ፍትሒ ስለዘየለይ ሕጊ ስለዘየለይ ሕጊ ንምምፃእ እንድሕር ንቃለስ እንድሕር ኣለና ኮይና ብሕጊ ፀገምና ክፍታሕ ክእልና እንድሕር ንኣምን ኮይና ንምንታይ ኢና ሓቢርና ዘይንቃለስ ኣብቲ መትርሕ እንድሕር ንኣምን ኮይና ሲ ፅባሕንኮ ፍትሒ እያ ንኩሉ መፍትሒ ኣብ ትሕቲ ሕጊ ኩላና ማዕረ ኢና ስለዚ እንድሕር ሕጊ እንድሕር ደስ ተሰሪሑ ፍትሒ እንድሕር ደመፂኻ ኩሉ ፀገምና ብፍትሒ ክረጋገፅ ኢልና እንድሕር ኣሚንና ፍትሒ ንምርጋፅ ንምንታይ ሓቢርና ዘይንቃለስ ንምንታይ ሎሚ ንበዓስ ሕጂ ኣብኡ ሕጂ ቲ ክነነፅሮ ዝግብዓና ማለት እዩ እንድሕር ደኣ ከምኡ ኮይኑ ምክንያቱ ንሕና ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዲክታተር ስርዓት እዩ ስለዚ ዲክታተራዊ ስርዓት ከልግስ ኣለዎ እንዳዳ ንብል ኮይና ነቲ ዲክታተራዊ ስርዓት ኣልጊስካ ብምንታይ ኢኻ ትኮ ሓደ ኮንስቲቱሽናል ጋቨርናንስ ኣብ ኤርትራ ንኩሉ ኢኻ ብሕግን ስርዓትን ዝመሓደር ህዝቢ ኤርትራ ከዓኒ ብድምፁ ከደይቦ ከውርዶ ንዝሒሾ እታ ስልጣን ናይ ህዝቢ ምዃና ተረጋጊፁ ህዝቢ ኤርትራ ነታ ስልጣን ከዓ ከመሓድረኒ ይኽእል እዩ ንዓይ የገልግለኒ እዩ ንረብሓ ይሰርሕ ዝብሎ ኣካል ይህባ ኣብዚ እንድሕር ኣሚንና ሎሚ ስለምንታይ ኢና ንበዓስ እዚ መድረኽ እዚ ንህዝቢ ንክፈጥር ወይ ንክፍጠር ንምንታይ ዘይንቃለስ ስለዚ ስልጣን ብመልክዕ እዚ ሕጂ ዘሎ ስርዓት ስለንሪኦ ሓይሊ ዘለዎ ፅባሕ ንኮ ተወዲቡ ዝፀንሐ ስልጣን ክሕዚ ክንምዝዕ እንድሕር ንብል ኮይና ንሕና እውን ሕጂ ሓይሊ ክህልወና ፅባሕ ንኮ ሓደ ነገር ተፈጥረ ክንምንጥል ኢና ንደሊ ማለት እዩ እምበር ስልጣን ናይ ህዝቢ ምዃኑ እንድሕር ተረዲእና ኩላህና ህዝቢ ብሓቢርና ክንቃለስ ይግብኣና ናይ ሓባር ባይታ ክንፈጥር ምክንያቱ ናይ ሓባር ባይታ እታ ፍትሒ እያ ስለዚ እዚ ምስቲ መዓልቲ ናፅነት ኣሳሰረ ነገራት እዚ ምክንያቱ ከመይ ኢና ንርድኦ ናፅነት ዝብል ንሱ እዩ ቲ ናፅነት ሲ እዚ ናይ ኩላና ናይ ህዝቢ ምዃኑ ህዝቢ ከም ተቃለሰሉ ናይ ህዝቢ ምዃኑ ዋንነቱ ህዝቢ ምዃኑ ህዝቢ ኤርትራ ምዃኑ ይርድዓና ዶ ንውሕጣ በዚያ እስዓ ዘላ ሕጂ ሓደ ጉጅለ ዓነ ናፅነት ኣምፅኦ ስለዝበለ ንሱ ይምፅኢልና እንድሕር ንዕኡ ንገድፈሉ እንድሕር ኮይና በቃ ካብ ህዝቢ ኮንስቲቱሽን ዝፈልየካ እኮ ናይ ምልከታቶም የለውን ዝብለካ ማለት እዩ ንሕና ከዓ ነቲ ንሱ ዝብሎ ክንደግም ንውዕል ማለት እዩ ከምኡ ይኮነን ናይ ሓቂ ከዓ ከምኡ ይኮነን ኩሉ ካብ ፃት ናብ ፃት ሙሉ ህዝቢ ኤርትራ ዝሳተፈ ኩሉ ህዝቢ ኤርትራ ካብ ፃት ናብ ፃት ዝኸፈሉ ቃልሲ ንሓደ ዝርሕቆ ንሓደ ዝቆርበ ይኮነን ኩሉ ዓቕሙ ዝኸፈለሉ እዩ ንፈልጦ ኢና ከዓኒ ኩሉ ህዝቢ እንታይ ከም ዝኸፈለ ንፈልጥ ኢና ከመይ ሕጂ ዓይንهم ተደፈኑ ዶም ኩሉና ነግረኩም ሓረስታይ ኣዴታት ጓሶት ናይ ከተማ ህዝቢ ተጋዳላይ ከመይ ገይሩ እንታይ ከም ዝኸፈለ ከመይ ገይሩ ከም ተቃለሰ ንፈልጥ ኢና እዚኦም እዮም ኣካላት ናይ ሕብረተሰብ ከዓኒ ኣብ በረኻ ዘለኹን ኣብ ውሽጢ ዓዲ ደገ ሓቢር ኩሉ ኣብ ግዜ ሰውራ ኩሉ ህዝቢ ኤርትራ ነዚ ንምርግጋፅ ዝወፈረ ኣእምርኡ በረኻ ዝወፈረ ኣእምርኡ ኩሉ ናብዚ ተወጀه እዩ ነይሩ ስለዚ እዚ ክቡር መዓልቲ ምዃኑ ኩሉ ከዓኒ በቢ ዝጥዕሞ መንገዲ ከኽብሮ ይግብኦ ትኽብረቱ ግን ከጉድለሉ ኣይግባዕን እዩ ክብል ዝደሊ ማለት እዩ ሓንቲ ቅድሚ ምዕፃወይ ክብላ ዝደሊ እታ ሓፍትና ዝበለታ ሰማማዕ ማለት እዩ እኹል ንገብር የለናን ዝበለቶ ማለት እዩ ስለዚ እኹል ንገብር የለናን ንሕና ኣነ ማለተይ እታ ህይወተይ ኣነ ሕጂ ዘተንፍሰላ ዘለኹ ናተይ ኣይኮነትን ተኸፊልዋ ተኸፍላ ዋጋ ከዓኒ ከኽብሮ ይግባዓኒ ማለት እዩ ስለዚ እኹል ንገብር ዘለኹ ኢልና ነፍስና ክንሓትት ይግባዓና ኩላህና ማለት እዩ እኹል ዲና ንገብር ዘለና ኢልና ክንሓትት ይግባዓና እቶም ዝነበርና ከዓ ብኣካል ንፈልጦ ተመክሮና ንፈልጦ መለስ ኢልና ኣእምሮና ከምዚ ሓፍትና ትብሎ ዝነበረ ንድሓር ንመለስ እሞ كم أنت حجي ولا زت تنفذ الله زلوا يوسف بخنا يعتراجيسا نمت عزل حجي وام ما هي نمت أنا الله أنت كم يو سؤال أيقونن سلازم ندحركم إلا هنحسب نحل جمرنا هاني وخل نجبر كم زي لنا كل دعنا إلي تم كلهم
ንዕኡ ክገብሩ ዝሓለፉን ክሳብ ሕጂ ኣብ ማሰርታት ከም ሓፍትና ትብሎ ዝነበራት ሰፊሮም ዘለው ንፍትሕን ምንዳይ ሰፊሮም ዘለው መዓልቲ እዮም ዝሞቱ ዘለው ንሕና ከዓኒ ትንፋስ ረኺብና ሕጂ ኣብ ዓዲ ጓና ኮይና በቃ ህይወት ስለተረኸበት እንታይ ገደሰን ንባል ንሕራቲና ተወዲ ነገር ማለት እዩ እቶም ኣጋጣሚ ብህይወት ዘየለው ኸኒ ሕጂ ትንፋስ እንደገና ተፈጢሮም ብህይወት ክነብሩ ይኽእሉን እዮም ከባና ንዓና ኣሚኖም እዮም ንዓና ህይወት ውሑስ ንምግባር ንሕና ብድሕሪት ንክንተርፍ ንሶም ሓሊፎም እዮም ንሕና ዘለና ስለዚ ከመይ ገይረ ዓዛ ህይወት እዚኣሲ ጥዒምዋ ደቂሻ ክትሓድር ኣይግባእኒ ናይ ብሓቂ ምክንያቱ እታ ህይወት እዚኣ ናይቲ ሕጂ ለቢስዋ ዘሎ ህይወት ኣይኮነትን ናይ ብሓቂ ዝብለኩም ህይወት ናይዞም ዘለና ዞም ብኣጋጣሚ ገለ ከም ገለ ዝተረፍና ንዓና ኣይኮነን እቲ ህይወት ንሕና ሕጂ ንምካዓሉ ብህይወትና ኣለና ኢልና ንብሎ ኣይኮነን ከምኡ ዝገብር ሰብ እንድሕር ነይሩ ኮይኑ ቀደም እውን ነታ ህይወት ንኸፍል ድሉ ዘይነበረ ሰብ ይቃለስ ነይሩ ከዓ ክትብሎ ይትኽእልኒ ሓብ ሰውራ ከምኡ ይኮነን ህይወትካ ክትተርፍ እንድሕር ደኣ ትሓስብ እንድሕር ኮንካ ክትቃለስ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እዚ ምዃኑ ክነስተባሃለሉ ይግባአና ዝብል እምነት ኣለኒ ስለዚ መጨረሻ እቲ መዓልቲ ናጽነት ዮሐናን ህዝቢ ኤርትራ ይብል ህዝቢ ኤርትራ ክኮርዕ ይግብኦ ምክንያቱ ተቃሊሶም ናጽነት ዘይረኸቡ ተቃሊሶም ሃገር ዘይረኸቡ መንነት ዘይረኸቡ ብዙሓት ሰውራታት እዮም ዘለው ነይሮም ኣለው ህዝቢ ኤርትራ ግን ብውሕድ ዓቕሙ አንጻር ኩሉ ተጻባኦታት ተቃሊሱ ሃገርነት ዘረጋገፀ ህዝቢ ስለዝኾነ ክኮርዕ ይግብኦ ይሕዋት ቅድሚ ምዕፃወይ ክዝኩረ ዝደሊ ዋላ ዓፉር ኩነታት እኮ ሕጂ መቸም ሰብ ስሱዕ እንድዩ ህይወት ስለተረኽበት መቸም ተዓይሽም ትኸውን ማለት እንድዩ ግን ሰብ ዋላ ብፅንኩር ኩነታት ውንሲ ኣብቲ ሽዑስ ግዜሲ ብጀካ ናጽነት ብጀካ ኤርትራ ናጻ ንኽትከውን እንተዘይኮይነሲ ካልእ ህይወት እኮ ሰብ ኣይነበረን ዝክሩ እንድሕር ኮንኩም ኣብ ንደርግ መፈንቀለ መንግስቲ ክግበር ከሎ ማለት እዩ መፈንቀለ መንግስቲ ዝገብሩ በዓል ደምሴ ድልቶ በዓል መርዕድ ቶም ሽዑ ትዝክሩ ማለት እዩ ኣብ ደርግ ግዜ ዝነበረ ማለት እዩ ሕጂ መፈንቀለ መንግስቲ ተገይራሲ ሕጂ መፈንቀለ መንግስቲ ከም ተገብራ ኣዲስ ኣበባ ስለ ዝነበርና ሕጂ ተኽስታት ነይሩ ገለ በቃ እገርመኩም ሽዑ እንታይ ተሓስቡ ነርኩም እንተ ትብሉኒ ማለት እዩ ክነግረኩም ሽዑ ንሓስቦ ዝነበርና እዛ መፈንቀለ መንግስቲ ክትዕወት የብላን ኢልና ሕጂስ ንሕና እስራት ኢና ሕሰቡ ማለት እዩ መፈንቀለ መንግስቲ እንድሕር መፂሲ ዕድልካ ትርኢ ትወፅእ ዲኻ ኣይትወፅእን ዲኻ ካልእ ድዩ ካልእ ክትብል ትኽእል ኢኻ እሞ ንሶም ከዓ ሽዑ ሰውራ ኤርትራ ክራዳድኡ ከብሉ ኣሓስቡ ዝነበሩ ከምኡ ተኣሽሙ ዝነበረ እዩ መፈንቀለ መንግስቲ ወት የብላን ኢልና ከይትዕወት بعد كودي عبتش ساعتي سبسي همون قالوا انتي كم زنبره مردعتا خونلكم يلاقيهم زلزل غنو اقداس لزغون يكونن حتى اتا مفنقله منغست خيتعوت بقى كتعوت عند لينرنا ولا نصل نرنا انت زي بالكسي بقى منيوتنا ني خيتعوت ينو سلامت عند حللكم እዚኦም ድሕር ተዓዊቶም እቲ ሞራል ወዲቑ ዝነበረ ሰራዊቶም ይኹን ዋላ ህዝቦም እንደገና ሞራል ሰኺዑ እንደገና ሓይሉ አንጻር ሰውራ ክቃለስ ስለዝኾነ እዚኦም ሕጂ ክዕወት የብሎም ክፈሽሉሎም ኢልና ምስ ፈሸለ ክነግረኩም ኣይኽእልን የተሓጎስናዮ ኣብ ቤት ዓሰራ ውሽጥ ዓለም በቃ ይኮይና ማለት ምክንያቱ እቲ ባላንስ ኦፍ ፓወር ሽፍት ክገብር ይኽእል እዩ እዚኦም ድሕር ደኣኒ ተዓዊቶም ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ እንደገና ቀስቂሶም አንጻር ሰውራ ቃለስዎ ስለዝኽእሉ ሞራሉ እንደገና ክሰውዕሉ ስለዝኽእሉ ሕጂ ቃልስና ክናዋሕ ይኽእል ክዳኸም ይኽእል ስለዚ እዚኦም ክዕወት የብሎም ኢና ኢልና ሽዑ ማለት እዩ ስለዚ ዘገድሰና ዝነበረ እሕና ኣብ ዓለም በቃ ኢና ነርና ዓለም በቃ ተትፈልጥዋ ካብኣ ክንወፅእ ኢና ኢልና ሓሲብና ይንፈልጥ እና ግን ሰውራ ኤርትራ ክዕወት ሓደ መዓልቲ ናጽነትና ኤርትራ ህዝቢ ኤርትራ ናጻ ክኸውን እዩ ዝብል እምነት ስለዝነበረና ናብኡ ንክበፅሕ ዘኽእሎ እዚ ኢልና ባላ ንገብሮ ነገር እንተዘሎ ብትምኒትና ከምኡ ኢልና ተተምኒና ከምኡ ኢሎም ተምፅልዩ ናይ
تعيشم زنورهم كأن صليهم خونوا مالتي حجي اتي هزبي امتاي كم زنبر ولا بتزخفع ابتنكر كنتات كي ترفع كله همون قلبون نسورا منبارو وي سورا نخعوت منبارو نخبر يلاقيهم زول زلخو مالتي اي تحزله يعني حلكم خون بزخونه انت معلت خبر معلتيو كمزي زبلنا يعني كلنا ببي وجدنا خنخبره كبرو ساعة كنهبو يجبأنا يزبل ما بقى تايد عني زبادة ودا خوينو كم مشلا خساد والكاي صبغ خساد إلى يلله برزي وعلى زحدرنا عندي بزح الله تاريخنا عالم بقى إنك أبزح الله أب عالم بقى يعني أب إدنا تيترفه مئنتنا إنه أب إدنا زعرفه بصوت اللهنا أمه تهوتنا سي تعيشم يكونتن نايلقح مخانا كحبركم يدلي سلازي نتم مع انتنا خبلو يوتم زحلفو نخبرو ميلنا اتي زقبع ازبي ارترا حرا نخوون حرنت نخلبس اتي اجامنا نقبر يقبعنا خم تحفتنا زبلتو اخول نقبر يلنا نمو اخول كنقبر علنا زبل امنت علني نتجزا خمزي مذكرتا نسورا ناتنا ارترا مقباركم كخمس كن دلي جزيكم كله مالسي قليل ايكونن ملو معلتو بزي حجي كتبلو كبرن موغسن كا نسوعتنا ارترا تقصليا جن تي زخيل زلو غعزو اسكاف مخانو حبروكم لي مالت قسانت زخلق دقات زخلق كنتات اب ارترا اندا تفطر خيل كم زلو ناي هصص ناي تربات كنتات اب ارترا كم زلو كحبرك كحلف ايدلن مغنياتو تمسرت نحبرتسب زبحال مسرت نهجر زبحال تا بيتسب تعديو سلازي بيتسبكم عدهم امتاي كنتات الله يلكم حتاتو يتي عديت محاويا زلا تي بيتسب محاوي زلو سلازي مننتن كبرن نخصل زخيل كنتات انداد خمن انداد تدخمه خيدالو سلازي ارترا كم حبرتسبن كم هاجرن ناي مقصال كنتاتو بحتم لكن عتو خيدالو نحنا غزي يكونن هصصيو نحبار قال سفطيرنا كنق على سالنا خبل زدلي بترفه يقني لي نتعدل زحكمني اني حالكم تخوينا خايت حازلي بزح زربا سلازلني اي ودعكم جن اني حالكم سلازلو سلتردعني بزح قرصي بر بزعا علم بقايو نوح ترى مالسي تنتن مس زمعت زي تعاز بزح نغرات الله علم بقاي كما يقولكم تخبروا نوركم تاع تقبروا نوركم انت كنتات نور بزح نغر الله مالتي سلازي ولا تطباب هيوتنا نعم زقبصنا له مالتي خاب علم باي كنوصينا حسيبنا يفلطنا حنت معلتي تكون جن نسورا ارترا نحناسي كنغركم حصل زله نحناسي اما اخل عدس ابا يحسبوا اما اخل اثيوبيا ان عدس ابا خات وهنبت كعملت علم بقاين على وهنبت مع عدس ابا زبال اشحات اسر زلو اشحات اسر زمالالسو معاتي مالتي نحنا انتينا لنا نحنا امباسادرات ناي سورا ارترا سلازخنا نحنا مننت نسورا ارترا زحيل خونا الله لنا كله زكعال سلازي سورا ارترا نحنا كمناتو سيمبول كوينا اينا وطنحنا 10 عامت كاب بخوم اينا ودينا بخبري يتم مسانا زواسي يكونوا اب علم بقاين زمص يكونوا او وهنبت زمص خاني نسورا ارترا فتحاو قال سمخانو سورا ارترا ما يفتحوان قال سمخانو بقبو يتم مسانا زرحوب زرينا زنبرو نحنا نعنا مثل ناي حبرسب ارترا ناي سورا ارترا نفسنا نعلي كل سرحنا نسرح فتحي كله ارتراو بهالكله بخوم ايو اذا يعني مجمر عتو مسبلنا خوم اينا يلنا سلازي اب تمهرتي زغبرنا يهون ولا محبراوي هوت كله نغبرو ارتراوي بقى ماشي بعين خبري يرعينا يرو مالتي اذا يعني كم تقادلتي ناي بحقي عجي كون زبلكم زلو شعو زبلنا يينا نحنا امباسادرات ناي سورا ارتراينا سلازي نحنا ابزي ابزاص اباب علم بقاين ابزي عسيرهم صلولات كيرهم سورا ارترا همزي يريهم صلولات لازم اسازيهم تقادلتنا ارترا زيهم تريهم اللهم دينا خنبحال نو ايخون سيلنا ني كل اسر مالت ني ارتراوي مالتي امره اب تمهرتي
ኣብ ስራሕ ከምዚ ጽመት ገርና ኣእምሮኡ ብጥዕንኡ 12 ዓመት ተኣሲሩ ሕጂ ኩሉ ንዓይ ትርእይኒ ኣለኹም ማለት እዩ ቶም ካልኦት ብፆተይ ከዓኒ ኣብ ኤርትራ ዘለዉ ኩሉ ኣብ ካልእ ዓለም ዘለዉ ኩሉ ከዓኒ በቃ ማለት ምስ ሙሉእ ኣእምሮኦም ጥራይ ዘይኮነሲ ኣፍረይት ዜጋ ነው ትምህርቶም ይኹን ብስርሖም ይኹን እዚ ኮይና ኢና ካብ ዓለም በቃይ ወፂና እዚ ከዓኒ ቃልሲ ነይሩ ስለዚ ኣብ ውሽጢ ዓለም በቃይ ኮይና ከማን ንቃለስ ኢና ክሳብ መጨረሻ መዓልቲ ማለት ኣው ከለኹም ዝያጣ ሽሙኽ ገብረካሲ ኣነውን ምስክርነት እንደ ሓደ ካብቶም ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ምሳና ዝኣተው ሓደ ስኻ ነርካ ሓደውን ጎይቶም ብስራት ትፈልጦ ትኸውን ኢኻ ሱኳ ናተይ ዲፓርትመንት ነይሩ ክንደይ ትበፅሑ ዩኒቨርሲቲ ኣትኹም ሽዑ ካብቲ ዓለም በቃኹምሲ ኣብ ኣስመራ ምስ ኣተኹም ብርግፅ እቲ ናይ መብዛሕትኦም እቶም ኣብኡ ዝነበሩ ትምህርቲ እስካብ 12 ክፍሊ ዝውድኡ ዝገበሮም እቲ ዓለም በቃኝ ክኸውን ይኽእል እዩ ክንደይ ይኾኑ ትምህርቲ ዘይነበሮም ኣብኡ ተማሂሮም 12 ክፍሊ በፂሖም ምናልባት ኣብ ውሽጢ ኤርትራ ይኹን ኣብ ካልኦት ሃገራት ናብ ዩኒቨርሲቲ ጆይን ዝገበሩሲ ክንደይ ነይሮም ይኾኑ ኢልካ ተሓዝብ ብዙሓት እዮም ኣክቹዋሊ ምክንያቱ ሲ ካብ ሳልሳይ ክፍሊ ክሳብ 12 ክፍሊ እንዲና ክላስ ፈጢርና ኣብታ ውሽጢ ዓለም በቃይ ሂድን መታሽም ወይ ካብ ሳልሳይ ክፍሊ ማለት መሰረተ ትምህርቲ ዋላ ሓንቲ ነገር ዘይነበረ ኮሚንዲ ነሩ ዋላ ተሰውራውን ኣብ ሰውራውን ኮሚንዲ ኻ ኣብ ጽላል ኮንካ ብምናወቀርካ ዲ ሰለፍካ እንዳጻሕፍካ እንዲኻ ነንሕደኻ ትምሃር ኮሚኒቲ ሰውራ ንባዕሉ ካብ ሰውራ ጀመረ ማለት እዩ ስለዚ ማይምነት ኣጥፊኦም መሰረተ ትምህርቲ ጥፊኦም 12 ዝወዱ ብዙሓት ዳርጋ ኩሉ ንእሽተይ እንዲዩ እቲ ናይ ትምህርቲ ደረጃ ከዓኒ ትሕቲ ነይሩ ኩሉ ዳርጋ ኩሉ ክትብሎ ትኽእል ኢኻ እቶም 12 ወዲኦም ዝነበሩሲ ብጣዕሚ ውሕዳት እዮም ነይሮም ካብቲ ኩሉ ዝነበርና ማለት እዩ ሕጂ ዳርጋ ኩሉ ከዓ ተማሂሩ እዩ ኩሉ 12 ዳርጋ ወዲ እዩ እቲ ተናውሕ ዓመታት ማለት እዩ ይፍቀደልኩም ዲነሩ ሕጂ ይፍቀደልኩም ዲነሩ ክትመሃሩ ነብስኹም ሓደ ክምህር ሓደ ክመሃር ኣብቲ ውሽጥስ ሕጋዊ ፍቃድ ዲነሩኩም ዋላስ ብኸመይ ላ ወይ ነዊሕ ታሪክ እንደዚ ጎተና እንታይ ወይ መስለካ ወይ እቲ ወህኒ ቤት ሰፊሕ እቲ ኣዲስ ኣበባ ወህኒ ቤት ዝበሃል ሰፊሕ እዩ ሕጂ ተፈላለየ ክፋላት ኣለዎ ከምዚ ኮምፓውንድስ ንብሎ ማለት እዩ ዓለም በቃይ ሓንቲ ነያ እቲ ዓለም በቃይ ትበሃል ግን እዚ ሕጂ ኦክታገን ሼፕ ሸሞንተ ኩርናዕ ዘለዋ ክልተ ስቶሪ ማለት ክልተ ደርቢ ዘለዋ ብካቻስትሩስን ብሲሚንቶን ዝተነጥቀ ኮይኑ ትመንደቃ ማለት እዩ ዋላቲ ለዓላት ተኻን ብኸምኡ ተሃደመት ኮይና ሕጂ ኣብ ተዓሽምላትኩም ዋላ ብስኒትና ኸይድኩም ሳክሰስ ስቶሪ ዝብል ዶክተር ተስፋይ ዝፅሓፎ ኣርቲክል ኣሎ እዚ ኤግዛምፕለሪ ዝኾኑ ታሪክ ኢሉ ጻፍ ሓደ ናተይ ማለት እዩ ታስእሉ ብኡላትኩም ክትሪዋኹም ጀጋና ዓለም በቃይ እንትብል ኮይና እታ ናይ ዓለም በቃይ ስእላትኩም ክትሪዋ ትኽእሉ ኢኹም ሕጂ እዚኣ ሓንቲ መተት ሓንቲ መውፅኢታ እያ ማለት እያ እቲ ካልእ ቆፀሮ ዝበሃል ነይሩ ፍርደኛ ዝበሃል ነይሩ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ፍታብሄር ዝበሃል ሃብታማ ዝእሰሩሉ ነይሩ እቲ ምምሕዳር ንባዕሉ ብሓደ ሸነኽ እዩ ሕጂ እሶም ኩሎም ማለት እዚኦም ቀትሪ ካብቲ ናቶም ኮምፓውንድ ወፂኦም ኣብቲ ውሽጢ ቤት ማእሰርቲ ክዞሩ እዮም ዝውዕሉ ማለት እዩ ንሕና እቶም ኣብ ዓለም በቃይና ንሕና ማለት እዩ ካብ ዓለም በቃይ ንወፅና ሓንቲ ኣብ ደጊያ ከምዛ ዝበልኩ ብካሻስትሮስን ብሲሚንቶን ተነጥቀት ኮይና በቃ ኣብኣ ሕጂ ትልዓል ኣሎ ወታደራት ኣብ ደገ ኣሎ ወታደራት እቲ ማዕጾ ክልተ ማዕጾ ማለት እዩ ክትኣቱ ከለኻ ከምዚ ገዛዓታ መእተዊት ሕጂ ብደገ ማዕጾ ብውሽጢ ማዕጾ ማለት እዩ ሕጂ ካብቲ ውሽጢ ከምዚ ክቢ እንድያ ሕጂ ትذكر نحركون كافت لاو سكوير تاين قبر نرنا ذكر نحركون كافزي كمزي جوران نزورنا خي تفلتنا هنا باسمرا يونيفرسيتي كنراهم كلنا تما اسمرا يونيفرسيتي ساعتنا 4-5 نخون نرنا 4 هنا نرنا لا 5 نرنا مالتي مجمريا حجي كنراهم كلنا كمزي سئلنا هنا نخلل مالتي كابي مصين السحيج خالم بقاي ابت عالم بقاي كمزي خمزولكا شمنت انغولاندي ابا 56 غزا الله خلت دربيع حجي تاوشتا كمز خبلا بتخبينا سئلنا نزور ابو هنا حجي تعطينا زي ماكسيمم سكيورتي بريزن مالت احنا حجي خاو اين وصلنا حجي ابت دغه ግን እንታይ ነራ
حنت نيشته بتمرت نيرا حجي درجي سوشياليزم اوجسي انتي بنير ونبت تمرت بتاچ يሆናሉ ዝብል መፈክር ነይርዎ ሕጂ ተም አው ዝነበሩ ካ ዘምና ኢሃፓም ሕጂ ነዛ መፈክር እዚኣ በቃ ተጠቂሞምላ ንዓ ተጠቂሞም ሓንቲ ንእሽተይ በትምህርት ሰሪሖም በትምህርት ሰሪሕና ኣለና ይፈለጠልና ኢሎም ማለት እዩ ሕጂ ታሃየር ኮሚሽን ናይ ኢትዮጵያ ከም ስፔሻል ስኩል ፈሊጥዋ ሕጂ ፀገም ግን ንሕና ኣብኡ ምስከድና ቅድሜና እዚኣ ሕጂ ንሕና ኣብኡ ምስከድና ዓለም በቃ ምስዓፀውና ካብ ዓለም በቃ ወፅና ነብታዊ ትምህርት ክንከይዳ ንኽእልና ሕጂ እንተወሰነ ግዜ ወፅና ነርና ድሓር ዓፅዮምና በቃ ካብኡ ድሓር እሶም ዘይፈልጥዎ ቤት ማእሰርቲ ዘይፈልጦ ማለት ምሕዳር ናይ ቤት ማእሰርቲ ዘይፈልጦ ኣብ ውሽጢ ዓለም በቃኝ እዚ ዝበልኩ ካብ ሳልሳይ ክፍሊ ክሳብ 12 ክፍሊ ክላሳት ፈጢርና መምሃራን በዓልሃና ማለት እዩ እቲ ናይ ትምህርቲ ዘድሊ ናይ መጽሓፍ ይኹን ናይ ቢሮ ይኹን ናይ ገለኹን ከዓኒ እሱ እቲ ብላክቦርድ ቾክ ክሩሽ ገለ እሱ ማለት እዩ ሰለስተ ቻሌንጅ ነርና መጀመሪያ ቻሌንጅ ዝነበረና ዓለም በቃይ ኦቨር ክራውድድ بسبب زملائيو بوتا يلن حجي كلاس زخون نلا حجي اب علم بقى كنا خنمهرالنا انت عينا لنا اب علم بقى وشتسي مساعتنا مالتيو صلولات نيرو على الجمبور مجرسا زبالو ذكروا مالتي صلولات يوم مالتي عمرهم ساعتو مالتي حجي نفس ما كان هون يوم عتق مال قلميلي بقى رسح قلي حجي لنا እዚኦም ታኾይኖም ኮም ዝኾይኖም ኣብዚ በቃ ደርቤም ምስተናውሕም ኮይኖም وما نعناس كساب كندي معس غابز كم زلنا معس موصم قتلنا عين فلطنا سلازي انداتنا مسكده كل زي حد يستيو من انسي تعشمون صراحه يقول لي قال حجي بقى كله عبدي سلازي عبد بد انا نبلكم منا كم بعل مجرسه هم بعل غامبرينا هنكون لنا سلازي كم نحدا خوينو وان حدا نجر كنقبر علينا أمره نحد عن بيت غير كايو بزعبا خالي نجر كحسب سلازي خل نزع أمره نايز من إنسي بيزي نقوره خمي قرنا دا بيزي نقوره بقى كل تمهارة نزي كم زول قام على سلازي تمرتي حتى يخون من حدنا ولا يخون كن مهاري لنا حدا نجر نقبر لنا مالتي حتى نزلك أوكي كنوت عين خلينا سلازي أبتاوشتي كم قرنا كن مهار علنا لنا حاسبنا حتى سلاسة بدوتات قت منانا حنتي كلاس مالتي كلاس رومز كالعاي ممهر سالساي كاني ممهر زغون كم بلاك بورد تعيشمو كروشن كالعن مالتي حجي نزان سلاسته حدا بحدا تاكل غيرنايا حجي تا مجمريا كلاس رومز سلاز كفلي يلن كفلي باكونا خمار وال انتاي لنا شعو ابت علم بقى زبل سمول سيلز نيرن مالت انشلاتات 10 زحزا 10 زحزا قالت سايزو مخنات اوكتاغون شيب انداتا غزا نيران حجي ابن كافحلنا عينا نيرنا مالتي نحنا كالوتونا لو ناي موت فردات ادملك فردات كانوا لو مالتي مسوم تحواوشنا انت انتاي نبل مو نفس كف ابالنا ابتا زلوا سيلسي نتا ناتوم سيلس كم كلاس كنت كملاسي قطر سبي وصي خاطر سيل مالتي حجي كم كلاس كنت كملنسي نحتتهم اما يحتاتوا نتم مسوم زلو تم كلاس مي تم سيل ميتم يحتاتوهم سلازي عم معلتي كندي ساعات ابسمون كندي معلتي بزي جدس يحتاتوهم من تذهبونا اذا حجي نعين اخاخيمنا بقى خلاصات نفتر بو مسرت كان نعين اساين غيرنا تمرت خنقبر نخلينا بهم نفتن لنا مالتي حجي كله من اقتناع حليفنا سلازي كله تم عبالاتنا مالتي بتزلو غزا حجي نتم غزኦም نتم تاسيل ناتم زلو مالتي اذا غزاسي كم كلاس غيرنا نتقملاسي فقودلنا حجي اخيبات غبريخا بعد 10 سب نحنا لها بعد تتعشمخا اخيبات غبر دحار اخيبا غير كله بقى تفقودلنا إلهم كل سب حتيتو مالتي حجي تا غزا كم كنتاتا ابتا غزا 3 4 تمهارو كلهم كمهارو زغلو بوتنشال مالتي وي حدا خون خل كم كنتات مالتي تجزاك عني نحنا نبزحو خون خيلي قالوا زبزحو خون خيلي مالتي كم كنتاتو حجي كل سبكم الى حتيتو حجي كل سب اتن تفقدلو معلتن ساعتن ما كل سب اكيبنا حجي كلهم تمهارو خاني سالساي كفلي زعتولو حمشاي كفلي رابعاي كفلي كسب زلعله مالتي حجي بعل مني ما بتاجزا زلو اذا خفلي زي ان من توهاب እንዳበልና ሁሉ ሰሪዕና ማለት حجي كاب سالساي كسب
12 ክፍልታት ፈጢርና ሕጂ እቲ ካልእ ዝነበረ ቻሌንጅ መምህሪ መን መምህሪ ይኹን ከኢልና ማለት እዩ ሕጂ ብፕሪንሲፕል እንታይ ተሳሚዕና ዝኾነ ሰብ ሓደ ክፍሊ ንታሕቲ ክምህር ካብ ሓደ ክፍሊ ንታሕቲ ክምህር ይኽእል ኢልና እንድሕር ረኺብና ሰብ ንመልኦ ዝምህር ማለት እዩ እንተዘይረኺብና ግን ክሳብ ሓደ ክፍሊ 5 እንድሕር ኮንካ 4 ትምህር ማለት እዩ 7 ተኾንካ 6 ትምህር ማለት እዩ እንድሕር ሰብ ተሳዒኑ ከምኡ ገርና ንስራዕ ሕጂ እቲ መምህር ከዓኒ ተማሃራይ እዩ ማለት እዩ 7 ክፍሊ ዘሎ ሕጂ 6 እንድሕር ምህር ኣሎ ኮይኑሲ 7 ክፍሊ ተማሃራይ እዩ ኣብ 6 ክፍሊ ከዓ ይምህር ወይ ኣብ 5 ክፍሊ ይምህር ማለት እዩ ሕጂ እዚ ከዓኒ ናይ ኣሳይመንት ናይ ክላሳት ከዓ ቻሌንጅ ኣድሽ ተወሳኺ ቻሌንጅ ገይሩና ማለት እዩ ምክንያቱስ ንሓደ ሰብ ንሓንቲ ክላስ ክትህቦ ከለካ ኣብኣ ወዲታ ገዛ ክህሉ ኣለዎ እሞ እንታ ክላስ ክትህባ ኣለካ ከዓኒ እቲ ወዲታ ገዛ ኣብኣ ዘሎ መምህር ንድሕር ኮይኑ ካልእ ይምህር ዶሮ ሰዓት ካብኣ ክኸውን ኣይኽእልን እዩ ሕጂ ኮምፕሊኬትድ ዝኾነ ኢነርገን ዝኾነ ነዚ ከዓኒ መምሃራን ከዓቢልና ትልዕል ዝበለ ከዓ ካልኦት ወዲኦም ዝመሩ ዋላ ብቲ ቤት ትምህርቲ ዝምህሩ ዝነበሩ ንዕኦም ከዓ ምስኦም ተዘራሪብና ከዓኒ ከምኡ ገርና በመሃራን ከዓ ፈጢርና ማለት እዩ እታ ሳልሰይቲ ብድሆ ዝነበረት እዚ ናይ መምሃር ማለት እዩ ኩርሽን እዚ ብላክቦርድ ማለት እዩ ሕጂ ንሱ ከዓ እንታይ ገርና ገንዘብ ኣዋፂና ገንዘብ ዝሕግዙና ገንዘብ ኣዋፂና ካብ ደገ ስማግል ገርና እቲና ማለት እዩ ናሽቱ ብላክቦርድስ ካብ ደገ ነቶም ዲጓና ንዕኦም ጉቦ ሂብና ካብ ደገ ናብ ዓለም በቃይ ስማግል ገርና እቲና ማለት እዩ ሕጂ እዚአን ከዓ ገርና ኩርሽና ገርና ሽዑ ጀሚርና ስለዚ ትምህርቲ ብኸምዚ ተኻይዱ ሕጂ እቲ ኣድሚኒስትሬሽን ኣይፈልጥን እዩ ሕጂ ሕቡእ ክላንድስታይን እዩ ማለት እዩ ግን እንታይ ገርና ምስቲ ደገ ዘለዎ ትምህርቲ ምስኡ ከዓኒ ብሕቡእ ተሰማሚዕና ማለት እዩ ምክንያቱ እቶም ኣብ ደገ ዘለዉ ከዓ ኣብታ ንእሽተይ በትምህርቲ ኣብ ውሽጢ ቤት ማእሰርቲ ዘላ ግን ኦፊሻሊ ብሃይ ኮሚሽን ዝተፈቕደ ምስኦም ከዓኒ ተሰማሚዕና ማለት እዩ ምክንያቱ እስራት እዮም ንሳቶም ከዓ ከማና ዋላ ካባና እውን ሰባት ነይሮም ኣብኡ ከይዶም ዝምህሩ ማለት እዮም ሕጂ ምስኦም ተሰማሚዕና ሕጂ ኢንፎርማሊ ንዓለም በቃይሲ ብራንች ናይታ ቤት ትምህርቲ ገርና ግን ኢንፎርማል ዝኾነ ማለት ቤት ትምህርቲ ንሕና ንፈልጦ ጥራይ ምሕዳር ዘይፈልጦ ማለት እዩ ስለዚ እንታይ ንገብር ኣብ ዓለም በቃይ ዘሎ ናይ 5 ክፍሊ መምህርን ኣብ ደገ ዘሎ ናይ 5 ክፍሊ መምህርን ንራኽቦም መኒ ክልቲኦም ለሰን ፕላን የውፁ ኤግዛም የውፁ ኤግዛሞም ድሓር ምስ ሃቡ ከዓኒ እቲ ኣብ ደገ ዘሎ እቲ ኣብ ዓለም በቃይ ዘሎ መምህር ነቲ ኣብ ደገ ዘሎ መምህር እቲ ሪዛልት ናይ ኤግዛም ይሰደሉ ድሓር ትደገ ዘሎ መምህር ከዓ ሮስተር ይሕዝ ማለት እዩ ሕጂ ብኸምዚ ገርና ኢና ነቲ ትምህርቲ ካይድናዮ ድሓር ኣብ መጨረሻ 12 ምስ ተወድዐ ኤግዛም ኢኻ ማለት ናሽናል ኤግዛም ኢኻ ትወስድቲ ናይ 12 ማትሪክ ማለት እዩ እቲ ማትሪክ ግን እቲ ቤት ትምህርቲ ከም ሓደ ስፔሻል ስኩል ባሕርኩም ስለ ዝፍለጥ ሕጂ ኣብኡ ተመዝገቡ 12 ማትሪክ ወስዱ ይምዝገቡ ማለት እቲ ሓደ ግዜ ብዓመት እንዲወሃብ ነይሩ ሕጂ ይምዝገብ ድሓር እቲ መዝገብ ናብኦም እዩ ዝኸይድ ብኡ መሰረት ከዓኒ በቲ ዓይነት ትምህርትን በቲ ቁፅርን ድሓር ኣብ ግዜ ፈተና እቲ ሃየር ኮሚሽን ናቱ ሰባት ይሰድድ ናቱ ሰባት ሰዲድ እዩ ነቲ ኤግዛም ኣድሚኒስተር ዝገብሮ ማለት እዩ ግን ናበይ ዝመፅእ ናብታ ሬኮግናይዝ ዝኾነት ኦፊሻሊ ኣብ ደገ ዘላ ማለት እዩ ዓለም በቃይ ኣይፈልጣን ስለዚ ንሕና ናይ 12 ፈተና ክንወስድ ተኾይና ካብ ዓለም በቃይ ክንወፅእ ኣለና ሕጂ ካብ ዓለም በቃይ ክንወፅእ ከዓኒ እቲ ምሕዳር ኣይፈቅደልናን ስለዚ መጀመርያ ግዜ ሕጂ ተኸልኪልና ማለት እዩ ኩሉ ገንዘብና ከፊልና ተመዝጊብና ገለ ጌርና በቃ ከሊኦሙና ድሓር መጨረሻ በቃ ኩሉ ነዊሑ ታሪኹ መጨረሻ ክሳብ ላስት ሚኒት ኤግዛም ክሳብ ዝጅመር ላስት ሚኒት ኤቭሪቲንግ ወፂና ክንፍተን ፈቲና ማለት እዩ ከሊኦሙና ኣብ መጨረሻ እዚ ንኢትዮጵያውያን በር ንዕራብ ተዳለወ ፈተና ኣይኮነን ኣይንፈቅደሎም ናይወፅን እዮም ኢሎሙና የዕራብ ገይሮሙና ከዓኒ ከምኡ ኢሎሙና በቃ መጨረሻ በቃ ብኣ ተወዲዓ ድሓር ኣይደቀስና ዓመት ሙሉእ ሰሪሕና ኣላ ማለት እዩ ንዓመትኡ ግን እቲ ዝነበረ ምምሕዳር ተቐይሩ ድሓር ኣብ ፈተና ብዓጀብቲ ጓና ማለት እዩ ኣብኡ ከምቲ ውሽጢ ቤት ማእሰርቲ ኮይ ካብ ዓለም በቃ ወፂናስ ናብቲ ቤት ትምህርቲ በቃ ዲጓና 4-5 ዲጓና በዚ በቃ ብክልቲኡ ጎኒ በቃ መሳሪኦም ተዓሽም ገይሮም ዓጅቦምና ኣብታ ቤት ትምህርቲ ይኸዱ ፈተና ንወስድ ዓጅቦምና ናብ ዓለም በቃ ይመልሱና ብኸምኡ ወሲድና ማለት እዩ ስለዚ ብኸምኡ ወሲድና ድሓር እቶም ናይ ዓለም በቃይን ዝነበርና ፅቡቅ ሪዛልት ረኺብና ናይ ማትሪክ ማለት እዩ እቲ
عصرت حدا ان كلتبين زمصا كله معناتيو تاريخ بقى هيستوري ستسرحي معناتيو ስለዚህ እቲ ካልኦት ነይሮም ማለት ምሳይ ማለት ሙጻተይ ጽቡቅ ሪዛልት ዝነበሮ ድሓር ታይገሩ እቲ ናይ ማትሪክ ሪዛልት ምስ መጽ እቲ ቤት ትምህርቲ ሕጂ ሰንበት ቤተሰብ ክሓትት እቲ ዝመጽእ ሕጂ በቃ ዳልካ ሙሉ አዲስ አበባ ይዝመጽ ማዓቲ ክበጽሕቲ ቤት ማዕሰርቲ በቃ ሕጂ እንታይ ገይሮም እቲ ሪዛልት ምስ መጽ ነቲ ሪዛልት ሲ ብዓቢ ፖስተር ጽሒፎም አስማትና ነትዩ ክንደይ ክንደይ ቢኸም ዘምጽና عبيت بوسترات غيرهم صحيفهم اكل تي ناي دغسب زريو مالتي كباب بمولو لطيفهم ولا خفت بيت معسرت وصع ابي معطلت نبتي ابي بيت معسرتي مأتوي ابي معطو ابي بوستر غيرهم اسماتنا صحيفهم بدغ لطيفهم وغدات صبغ ريزالت انر اجي يقول قبر مسكل هاتيناس قبر مريم عصرت حدا ان كلتبين ابراهام قبر ميكائيل ولداي شوعت رسع له كي فحغي بللكم تخيل زقصلك عن ايرتراوي كله تسمعك ابو مول ايرتراوي حجي علم بقى ناي مهورات زلوا غلي بقى تبايلو بقى ابو خوبو تسر يكون ولا مول اديس ابا خوب فليط مالتي بدحريو تبي تمرتخاني نفسو خعفاليط مالتي بقى دحار مጨረሻ በቃ ንሕና ካብ ዓለም በቃ ወጽና ናብ ደገ ትምህርቲ ንኸይድ ነበርና እቶም ካልኦት ንሓገዝ ደለም ዓለም መጽ ክንደይ ሰብ ሓጊዝና ኢና ክንደይ ዲጓና ዋላቶም ዲጓና ቶም ኣሲሮምና ዝነበሩ መጽኦም ንሕግዞም በቃ ያ ወዲቕካ ኣለኻ ዶክተር ስኮላርሺፕ ማለት እዚ ስኢልና በቃ ታሽሙ ይገበርናን ማለት እዩ ስለዚህ ኣብ ማእከል አዲስ አበባ ኢና ነርና ማዓሰብ ይዝፈልጠና በዚ ጥራይ ከማን ማዓሰብ ይዝፈልጠና نحنا مرخاتنا ارتراوياننا سلازي اتي بيت معسرتي زمص خاني نحنا مچم حزب ارترا حبو مورالو معت انديو 12 عامات ابو خوفيلنا ግን ጽቡቕ ንخدن ጽቡቕ ንበልዕ ሪሌቲቭሊ مستخاله مالتي وحجو نحدنا عينا نو ናይ ሓባርያ ኩላ በቃ ክዳን ዘይብሉ ክዳን ዘለዎን ክዳን ይህብ ትኻል ሸሪኻ ትገብር በቃ ሆሙ ማለት ሕጂ ግን خلصም ሕጂ ኖርማል በቃ ከምዚ ታሽሙ ሆሙ ስለዚህ ትክብሪ ናይ ኤርትራዊ እሲ ንዑ ሜንቴን ገርና ይኢና ወጢና ማለት እዩ ስለዚህ ንዓና ዝፈለጠ አቡ ዝመጸኻኒ እዚ ፖዚቲቭ ዝኾነ ኢሜጅ ሕጂ ዝኸይድ ብዛዕባ ኤርትራን ብዛዕባ ኤርትራውያንን ማለት እዩ እምበር መጀመርያ ኣብ ዓለም በቃ ይሆን አትኸለና እቲ ዝነበረ ምሕዳር ነቲ ህዝቢ ይኹን ዋላ እንቶም እስራ እንታይ ልፋሊጥዎም እዚኦም ተጠንቀቁሎም 7 ሜትሮ ንድሕሪት ዘሎ ኢሉ ይፋሊጥና 7 ሜትሮ ሕሰቡ 7 ሜትሮ ንድሕሪት ዘሎ حجي بقى بعيني كم تقلقي كم تعشموا ام زرقنا مجمريا راديو سمعكم تبعنا تخصيصه خيده محدار معناتيو حجي زنبره محدار بقى حجي ولا شمكان غيركا كمان كردعك يخلني حجي زنبره معناتي محداري حجي لنا سخمسي انتاكم اذا منغستي حساب قتلكم سي نمتاش عارفكم زي تأثروا لنا يا منغس اسكم قاللاችሁ ለምን አርፋችሁ አታሰሩም ይልና እቲ ዝነበረ environment ሲ very hostile ነይሩ ነው ግን ኣብ መስርሕ ዓለም በቃይ መጨረሻ ምሁራት ዘለውዎ ትምህርቲ ዘለውዎ ቁም ነገር ዘለውዎ ገይሩ እሱሩ ይኹን ዋላት ምስ ዓለም ምስ ቤት ማዕሰርቲ ምትሕሓዝ ምትእሳር ዝነበሩ ኩሉ ምሕዳር ነው ማለት ተም ምሕዳር ነው ዓለፍት ምሕዳር ሰርሑ ዝነበሩ ወታደራቶም ተም ሓለፍቶም ይኹኑ ደቆም ገሊኦም ኣብ ትምህርቲ እንዳምጥዮም ዘምህሩ ምሸት ትምህርቲ ነይሩ ማለት ቤት ትምህርቲ ደቆም ናብ ዓለም በቃ እንዳምጡ በቃ ሓገዝ ታሽም ትገብሮ ሁሉ ስለዚህ በቃ ቲ environment ሲ በቃ ተለውጡ ማለት እዩ ተወሰነ ግዜ እዩ ስለዚህ እቲ ሰጅ ግን እንታይ እዩ እዞም ሕጂ ሁሉ ስደት ዘሎ ኤርትራዊ ፀገም ያለው መከራ ያለው ኣብዘ ዘኸድኩም ዓዲ እዚ ክትመሃሩ نفسهم ثم حلنا نقول كمان تمرت فتيرنا اختراب زي كال حبو وتعيش من قرنا كله قرنا حجيتي او زنبر التمهاري ابز خدو قملوا له مالتي سلازي تمسرت ناي كله وسي خبل يدل مالت سلازي تسفا يقراتكم كتمهارون كت مالسي اتي حاسس كتبل كل غزي اتي عدلات الله حاسس مبال تاع كل غزي ابو عمره خا زي خمي كم زغبر خا حجي نحنا او مساعتنا
بقى تعيشم يكو أبابي بقى على تتصبب تخلي خواقع انتاي خمي جيري يعني عبزي مت انتاي تعدل ناتي كورس عدل قلي بقى شعو عمرها تقتلها وعقلها بقى كم تم بعد القنبر بعد مقرسات تخون تودع مالتي كم وحجي تعتقللت عن الساعة نرى مالتي سازي جن كم ويبلن إرترا وهم زبلا يكونن سازي سن من كاس كل جزء الله بزخدكم كدكم سأقام تقطمكم سنهم تنخص لكم نتو خناتات كانت environment سي كتلوت أدخليها يقرمكم فلوسفي كالك مسلي خيلهم إذا هم لكم كلهم مجمريا كم يجر كم تمرت بزي فتر زبل حتى مخناتس أنت تمرت إنك تقبل اللي تخلنا جري هنا برا كلاس روم تبحال يلي ممهر يلي كل من جري يلا إنه جن شعونا زي حجينا فلوسفي تعيشوا مسلي خيلينا شعو نحناكو كبابينا نربحانا كنلوت نخيل كوينا واي نوت علم بقايسي نمنتاي بتمرتو كوينا برنا بيت معسرتي مش بتمرتو له نمنتاي بتمرتي علم بقاي ممحاري يو كبحال اللي زخل درجه نمنتاي كوهم قبر نخل كبابينا نربحانا خلوت نخيلنا ربحانا خلوت نخيلنا دحر توسنه غزي دحر خنديك علسي لك حمتا زبلنا يا خوينا مالتي كاب دغه علم بقاي تمرت ليلو تم ترى سورات ديكوناسي دغوانا خيترفو ابالم بقى يمص نيرم مالتي سازي انتحب عني عمرنا غير كايو اذا خغبر خيل اندحريل كايو كغبر يخيل كما يتنغرهم تايتو بلاي نعمرها خان تايلكا تسمعون تايلكا تؤمنوي اذا اخ غبرا خيل اذا اصقم يبلان اذا اي خيلاي ها كعوته اندحب عيلكا كوميلكا عمرها اندحب نغيركا لا يودي سبع عمره ميراكليس السرح كومينا خاغرنا امبر منم ነገር ስለዚ ነበር አይኮነን همز زبلكم مالتي جن خبابينا نربحنا لويتنايو አጋጣሚ ኮይኑ ከአኒ ተሰውራት ዓዊቱ በህይወት ተረፍና አጋጣሚ እዚ ተሰዲድና ኣለና دعا نتي خنገልግሎ ዝግባአና ህዝብና ነገልግል የለና ማለት እዩ امبر تي وتገብረ ከአኒ ረብሓ ተረኺብዎ ነር ማለት እዩ ከመጋጣሚ ዘይተሐስበ ማለት እዩ ስለዚህ ከም ያነ ራታ ናይ ዓለም በቃይ كندي صقم كندي مكرا غنير كنت زولكم هيوتهم علفوا بصدنا نيرهم او ادنا زعرفوا صان حكمنا زعلفوا بصدنا وينا اوز قدفنا بصدنا ونا الله يوم سلازي سي እዚ ሁሉ እዚ ግን አካል ናይቲ ዝኸይድ ዝነበረ ቃልሲ ናይ ሰውራ ኤርትራ እዩ ናይ እዚ ሁሉ እዚ ውጽኢት ኢኻ ናጽነት ሕጂ ናጽነት ናይ ኤርትራ ንብሎ ዘለና መኒ ናይ ኤርትራ ሲ ንዓይ ፍሉይ ትርጉም እዩ ዘለዎ ከም ሰብ كم زيغا كم تقالاساي فولي ترغم يزلو فولي اخا زريو مالتي سلاز ناطنت نعوذ الناس قال سمع الله حجي اي صاورني تريني خو حدا غزي مخنياتو كل يزي زرعين مالتي يا دولة الله حنشب سمع الله واه ثانك يو ازمارينا برايفت داخل تخون بر يماني وجرما يماني كلت حوات برخت يمانن ግርማ يمانن ابتفل عليه خناتات تمارو حواتهم ግርማ يمانن صبيكا تفلط قدم هجي تنكفنا نيرنا انتي ترى نيرو ناي ግርማ يمانن انتي مالك كاها ابت تمرتي اب ناي تمرتي سي ቋንቋታት ክልተ ሰለስተ ተፈላለዩ ቋንቋታት ነይሩ እንታይ ተሩ ነይሩ ابت تمرتي ምህርዶ ነይሩ كمي نيرو ناي ግርማ يمانن لا بزح عندي على بقى انت مسلك 12 عامات انديو اوشت 12 عامات حجي ما انت يقبرنا رجاله قالوا بزح تعيش مخون خليهم تقول كا بيرسونال خون يخلني مدرخ يكون بخمزي مالتي كله خا انت يقبرنا رخا ذكروا الى حاسب يخليني مالتي مخناتو على بقى انه على ديفيرسي خمس لك مالتي حجي كل عامات لولو يزخونه نغرات زلله نغر انت زي كوينسي نفسه كيف صرت يقبرنا رخت فلطيت خلنا ولا انت فلط كوين مدرخ يكون ناشفيل تينيسي لو اوكي دحن بيرسونال كيت مثل يا ايوها مالتي تعيش كونتن مالتي ابروبريت كونتن كتون اوكي نايبه حقي يقنيلنا دكتور ريخا دي كل غزي نبلو ارتراوي لكع كمزي
ትኪ መውፅእ ደይስን ትክን ድሕር ተሆሲ ብዝኾነት ንእሽተይ ነቃዒድ ወፅእ ኤርትራዊ ከዓ ስካዕቲ ንሕና ደርከብናሉ ንፈልጦን ኤርትራውን ትክን መውፅእ ኣይስእኑን እዮም እዩ ዝበሃል ነዚ ሕጂ ከምዚ ኢልና እንተ ተዛረብና ገለ ሰባት ብዓይኒ ትምክሕቲ ብዓይኒ ትዕቢት ብዓይኒ ጃራ ብዓይኒ ዝርእዎ ኩሉ ይኽእሉ እዮም ግን እዚኦም እዮም ኣብነትና ኣሕዋት በዓል ዶክተር ገረ መስቀል ዓለም በቃኝ ዋላ ትርጉሙ ድሕሪና ያሲ ዓለም ኣኺልኒ ማለት እዩ ድሕሪ ሕጂ ዓለም ሲ ቀቢፀየ ዝዓይነት እዩ ካልእ እኮ ይኮነን ኣብቲ ቀቢፀየ ዝበሃለሉ ኣብኡ ጥራይ ሽሙ ጥራይ ምስ ረኣኻ ደንዚዝካ ክትተርፍ ዝግባእካ ክትፅለል ዝግባእካ ኣብኡ ግን ቁም ነገር ሰሪሖም ወፂኦም ሳና ተማሂሮምስ ንዓና ሓሊፎምስ ነለወልኩም መምሃራንና ኮይኖም ከማን ኣብቲ ገዛ ይርከቡ ኣለዉ ስለዚ እዚዩ ትእምርቲ ናይ ኤርትራዊ እዚዩ ትጅግንነት ናይ ኤርትራውያን ዋላ ብፀበባ ዋላ መካ